ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىنىڭ ئورۇنلاشتۇرۇشىدىكى گەپكە يېقىن، قەلەمگە يىراق ھاياتلار تېمىلىق تور مۇھاكىمە يىغىنىغا رىياسەتچىلىك قىلىمەن. مەلۇمكى، شەرقىي تۈركىستانلىقلار، جۈملىدىن ئۇيغۇرلار ئىنتايىن پاجىئەلىك كۈنلەرنى باشتىن كەچۈرۈۋاتىدۇ. بېشىمىزغا كەلگەن بۇ پاجىئەلەر مەيلى خەلقئارالىق مېدىيالاردا بولمىسۇن ۋە ياكى بەزى دۆلەتلەرنىڭكى مېدىيالىرىدا بولمىسۇن، ھەر خىل شەكىلدە كۈن تەرتىپكە كەلمەكتە. چەت ئەلدە ياشاۋاتقان ئۇيغۇرلار، بولۇپمۇ تۈركىيەدىكى ئۇيغۇرلار ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى قېرىنداشلىرىمىزنىڭ بېشىغا كەلگەن بۇ پاجىئەلەر توغرىسىدا ئۆزئارا سۆھبەت ئۆتكۈزگەندە ياكى مۇڭداشقان ۋاقتىدا، گەپ ئارقىلىقلا ئىپادىلەش بىلەنلا بولدى قىلىدۇ. قانداقتۇر ئۇنى يېزىپ قالدۇرۇشقا بەك ئەھمىيەت بېرىپ كەتمەيدۇ. ۋە ياكى بىرسىمىز قوپۇپ، مۇشۇ بېشىمىزغا كەلگەن پاجىئەلەرنى خاتىرىلەپ قالدۇرۇش توغرىسىدا پىكىر ئوتتۇرىغا قويغان ۋاقتىمىزدا، كۆپ قىسمىمىز جىمجىت بولۇپ كېتىمىز ۋە ياكى بۇنىڭغا بىپەرۋا مۇئامىلە قىلىمىز ۋە ياكى قىزىقىپ كەتمەيمىز. بۇ ھەقىقەتەن ئويلىنىشقا تېگىشلىك بىر مەسىلە. بىز بۈگۈن گەپكە مايىل، سۆھبەتكە مايىل بۇ ئادەت بىلەن قەلەمگە، يەنى يېزىشتىن يىراق بولغان كۈلتۈر ئوتتۇرىسىدىكى پەرقلەرنى، شۇنداقلا گەپكە مايىل بۇ ئادەتنىڭ ئىجتىمائىي پەندىكى ئېنىقلىمىسى، ئالاھىدىلىكى، ئىپادىلىرى، تەسىرلىرى، شۇنداقلا ئۇيغۇر كۈلتۈرى بىلەن، تەپەككۇرى بىلەن، زېھنىيىتى بىلەن، دۇنيا قارىشى بىلەن، تارىخى بىلەن، ئۆتمۈشى، ھازىرى، كەلگۈسى بىلەن قانداق مۇناسىۋىتى، شۇنداقلا گەپكە مايىل بۇ كۈلتۈر بىلەن قەلەمگە مايىل كۈلتۈر ئوتتۇرىسىدىكى پەرقلەرنى ئىلمىي نۇقتىدىن يورۇتۇپ بېرىشكە تىرىشىمىز. بۇ سوئاللارنى يورۇتۇپ بېرىش ئۈچۈن ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىنىڭكى رەئىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم ۋە ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىنىڭ تەتقىقاتچىسى ئابدۇرېھىم دۆلەت قاتارلىق قىممەتلىك مېھمانلىرىمىز بىلەن بىرلىكتە يورۇتۇپ بېرىشكە تىرىشىمىز. ھەممىڭلار خوش كەلدىڭلار. خوش بولدۇق. خوش بولدۇق. يۇقىرىدا مەن دەپ ئۆتكەندەك، بىزنىڭ گەپكىلا مايىل، يەنى سۆھبەتكىلا مايىل بۇ ئادىتىمىزنى ئىجتىمائىي پەندە قايسى بىر ئىبارە بىلەن تەبىرلەش مۇمكىن؟ ئابدۇرېھىم دۆلەت ئەپەندىم، سىز بۇنىڭغا بىر ئېنىقلىما بەرسىڭىز. بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم. بۇ يەردە سىلەر بىلەن كۆرۈشكىنىمگە ناھايىتى خۇشالمەن. بىز سۆزىمىزنى باشلاپ كېتەيلى. مۇشۇ تەتقىقاتچىلار، بولۇپمۇ ھېلىقى، ئەمدى ھازىر بىز مېدىيا تەتقىقاتچىلىرى دەيدىغان بولدۇق. ئەمدى مېدىيا دېگىنىمىز ئەمەلىيەتتە ئىنسانلار بىلەن ئىنسانلارنىڭ ئۆزئارا ئالاقىسىدىكى بىر ۋاسىتىدىن ئىبارەت. يېزىق مەيدانغا كېلىشتىن بۇرۇن ئىنسانلار ئاغزاكى ئالاقە ئېلىپ بارغان بولسا، كېيىن يېزىق، مەتبەئە ئارقىلىق، ئۇنىڭدىن كېيىن ئېكران ئارقىلىق، يەنى ھازىرقى بۈگۈنكىدەك ئالاقە ئېلىپ بارغان. شۇلار ئىزچىل سوراپ كەلگەن بىر سوئال بار. يەنى ئىنسانلارنىڭ قوللانغان بۇ ئالاقە ۋاسىتىلىرى، يەنى مېدىيا ۋە تاراتقۇ قاتارلىق مۇشۇ نەرسىلەر ئىنسانلارنىڭ تەپەككۇرىغا تەسىر كۆرسىتەمدۇ، كۆرسەتمەمدۇ؟ بۇ ھەقتە شۇ ساھەدىكى نوپۇزلۇق تەتقىقاتچىلاردىن، مەسىلەن، كانادالىق مارشال ماكلۇخان، ئانىڭدىن كېيىن ئىننېس، ھاۋلوك قاتارلىق تەتقىقاتچىلار مۇئەييەن بىر جەمئىيەتتىكى شۇ جەمئىيەت ئەزالىرى ئورتاق قوللىنىدىغان تاراتقۇ ۋاسىتىلىرىنىڭ ئىنسان تەپەككۇرىغا ناھايىتى زور تەسىر كۆرسىتىدىغانلىقىنى ۋە شۇ جەمئىيەت ئەزالىرىنىڭ تەپەككۇرغا تەسىر كۆرسىتىش ئارقىلىق ئاندىن شۇ جەمئىيەتكە تەسىر كۆرسىتىدىغانلىقىنى ئىلگىرى سۈرۈشكەن. شۇنىڭ بىلەن مۇشۇ جەمئىيەتتىكى تاراتقۇ نۇقتىسىدىن ئايرىغان ۋاقىتتا، يەنى مېدىيا نۇقتىسىدىن ئايرىغان ۋاقىتتا، ئاغزاكى كۈلتۈر بىلەن يازما كۈلتۈر، شۇنداقلا يازما كۈلتۈر بىلەن بۈگۈنكى ئېكران كۈلتۈرى ياكى ئېلېكترونلۇق كۈلتۈر دېگەنلەرنى ئايرىپ پەرقلەندۈرۈشكە باشلىغان. ھەتتا بولۇپمۇ مۇشۇ ئاغزاكى كۈلتۈر بىلەن يېزىق كۈلتۈرىنى ئايرىش، يېزىق كۈلتۈرى بىلەن ئېلېكترون كۈلتۈرىنى ئايرىش ۋاقتىدا ئانىڭدىن كېيىن ئوتتۇرىغا چىققان. يەنى ئىنسانلار بۇ يېزىقنى ئاساس قىلغان ئالاقە دەۋرىدىن ئېكراننى ئاساس قىلغان، يەنى كۆرىدىغان، گۆرسەل نەرسىلەرنى ئاساس قىلغان بىر ئالاقە دەۋرىگە كۆچكەندىن كېيىن، بۇ يېزىق بىلەن ئېكران ئالاقىسىنىڭ بۇنچىلىك چوڭ پەرقى بولغان يەردە، مۇشۇ ئاغزاكى كۈلتۈر بىلەن يېزىق كۈلتۈرىنىڭمۇ زادى قانچىلىك پەرقى بار دېگەن سوئاللار سورىلىشقا باشلىغان ۋە بۇ ھەقتە نۇرغۇن تەتقىقاتلار ئېلىپ بېرىلغان. ئەمدى ئاغزاكى كۈلتۈر دېگىنىمىزدە، بۇنىڭ مەشھۇر تەتقىقاتچىسى ئوگ دەيدىغان بىرەيلەن باركەن. ئاغزاكى كۈلتۈر يېزىق بىلەن تونۇشمىغان مىللەتلەرنىڭ كۈلتۈرى دەيدۇ. يەنى ئاغزاكى كۈلتۈر يېزىق بىلەن تونۇشمىغان مىللەتلەرنىڭ كۈلتۈرى. بۇلار سۆز بىلەن تەپەككۇر قىلىدۇ، پەقەت ئېغىز ئارقىلىق ئالاقىلىشىدۇ ۋە سۆز بىلەن خاتىرىلەيدۇ. شۇنداقلا ئۆزىنىڭ مەۋجۇت مىللىي مىراسلىرىنى، مەدەنىيەتلىرىنى ئاغزاكى يوسۇندا كېيىنكى ئەۋلادلارغا قالدۇرىدۇ. بۇنى ئىككى شەكىلگە ئايرىپتۇ. بىرسى پۈتۈنلەي يېزىق بىلمەيدىغان ساۋاتسىز بىر جەمئىيەت. ئىككىنچىسى يېزىق بىلىدىغان، ئەمما ئۇ يېزىقنى پەقەت شۇ جەمئىيەت ئىچىدىكى ئىنتايىن ئاز ساندىكى كىشىلەر بىلىدىغان جەمئىيەت دەپ. ئەمما ئومۇمىي جەھەتتىن شۇ جەمئىيەتنىڭ تەركىبىدە يېزىق بىلىدىغانلارنىڭ سانى ئىنتايىن ئاز بولسا، بۇنى ئاغزاكى كۈلتۈرگە تەۋە جەمئىيەت دەپ ئايرىپتۇ. بۇنىڭغا مۇشۇنچىلىك توختىلاي. رەھمەت. ئەركىن مۇئەللىم، سىزدىن بىر سوئال سورىسام، ھازىر ئابدۇرېھىم دەپ ئۆتكەندەك، پروفېسسور دوكتور تايفۇن ئاتاينىڭكى بىر كىتابى بار. كۆرۈنمەن، ئۇ سەۋەبتىن مەۋجۇتمەن دەپ. ئۇ مۇشۇ ئىنسانىيەت تارىختىن بېرى ئىنسانلارنىڭ كۈلتۈرىنى ئۈچ نۇقتىدىن، ئۈچ باسقۇچقا بۆلۈپ تەھلىل قىلغان. بىرىنچىسى ئاغزاكى كۈلتۈر، ئىككىنچىسى يېزىق كۈلتۈرى، ئۈچىنچىسى، يەنى ئېكران كۈلتۈرى ياكى كۆرمە كۈلتۈر دېسەك بولىدۇ. سىز مۇشۇ كۈلتۈرنى بىر تارىخچى بولۇش سۈپىتىڭىز بىلەن مۇشۇ ئۈچ دەۋرگە ئايرىپ تەھلىل قىلىشقا قانداق قارايسىز؟ ئىنسان ئوغلى ئەڭ باشتا شۇ ئېغىز بىلەن، ئېغىز تىلى بىلەن ئالاقە قۇراتتى ئەمدى. ھەتتا مۇشۇ يېزىق تېخى مۇقىملاشمىغان ۋاقتىدا، تېخى مۇكەممەللەشمىگەن ۋاقىتلاردا نۇرغۇن مۇشۇ نېمە، ئالىملار يېزىقلارغىمۇ قارشىتى. يېزىق بىلەن مېنىڭكى تەپەككۇرۇم ۋە ئېغىز تىلىمنى ياخشى يازالمايدۇ ۋە ئېنىق خاتىرىلەمەيدۇ دەپ. شۇنىڭغا مىسالغا خىتاينىڭكى تارىخىغا قارايدىغان بولساق، لاۋزى ۋە كۇڭزىلارنىڭكى ئۆزىنىڭ يازغان ئەسىرى يوق. چۈنكى ئۇ ئۆزىنىڭ چۈشەنچىلىرىنى، تەپەككۇرلىرىنى، ئىدىيەنى ئۇنداق يازمايمەن دەيدۇ. مىسالغا، شۇ ئوخشاش دەۋر دەيلى. گرېتسىيەنىڭكى، قەدىمىي گرېتسىيەنىڭكى فىلوسوفلارمۇ شۇنداق. مىسالغا، پلاتون بار، سوكراتېس بار، ئارىستوتېل بار. بۇلارمۇ ئەسەر يازغانلار ئەمەس. ئۇلار دەيدۇ، مۇشۇ تىل ئىنسانلارنىڭكى تەپەككۇرىنى، چۈشەنچىسىنى ئېنىق، نېمە، باشقىسىغا ئاختۇرۇپ، باشقىسىغا دەپ بېرەلەيدۇ، باشقىسىغا يايالايدۇ دەيدۇ. بۇنىڭ سەۋەبى ئەسلىدە تىل يېزىقنىڭكى، يېزىق تىلنىڭكى تەرەققىي قىلمىغانلىقىنىڭ بىر ئىپادىسى دەپ كۆرىدۇ ھازىر. شۇنىڭغا بۇ ئىنساننىڭكى، ئىنسان ئوغلىنىڭكى ئەڭ باشتىكى ھالى شۇ ئېغىز تىل كۈلتۈرىدۇر. ئەمما كېيىنكى مۇشۇ 3000 يىلدىن بېرى بەلكى تىل، نېمە، يېزىق تىلىنى ئەڭ باشتا مۇشۇ سۈمەرلەر، ئوتتۇرا شەرقتىكى سۈمەرلەر ئىشلىتىپتىكەن. شۇنىڭ بىلەن بۇ دۆلەت باشقۇرۇشىدىن ئىنسانلارنىڭ ياشام، تۇرمۇشلىرىغىچە نۇرغۇن نەرسىلەرنى ئۆزگەرتكەنلىكىنى كۆرۈۋاتىمىز. ئۇنىڭدىن كېيىن تىجارەت پائالىيەتلىرىنى، سودا پائالىيەتلىرىنى ۋە مۇشۇ ھېلىقى بىلىم، نېمە، تەجرىبە ۋە بىلىملەرنى قانداق خاتىرىگە ئېلىش جەھەتتە جىق ئۆزگىرىشلەرنى كۆرگىلى بولىدۇ. شۇنىڭغا مۇشۇ مەدەنىيەتنىڭكى ئەڭ باشتىكى مەدەنىيەت مۇشۇ ئوتتۇرا شەرقتە، مېسوپوتامىيە رايونىدا پەيدا بولۇشى ئاشۇنىڭكى ھېلىقى يېزىق تىلغا ئۆتۈشىنىڭكى سەۋەبىنى كۆرسىتىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ كېيىنكى 3000 يىلدا ئەمدى نۇرغۇن مەدەنىي رايونلاردا بۇ ئېغىز تىلىدىن مۇشۇ يېزىق تىلغا ئۆتۈش بىلەن بىرلىكتە يېزىق ئەدەبىياتى بىلەن، ئەدەبىيات دەيلى، ئەمدى ئاشۇ ۋاقتىدا يېزىق بىلەن خاتىرىلايدىغان ھەممە نېمە ئەمدى. دىنىي بار، ئۆرپ-ئادەت بار، جەڭ بار، ئۇرۇش بار، ھەممىنى خاتىرىلايدىغان بىر ئەھۋال پەيدا بولدى كېيىنكى 3000 يىلدا. بۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن بۇ يېزىق كۈلتۈرى ئاستا-ئاستا پەيدا بولدى. پەقەت نۇرغۇن جەمئىيەت تېخى بۇ يېزىق تىلغا ئۆتەلمىگەچكە، بۇلارنىڭكى يېزىق كۈلتۈرىگە ئۆتمىگەنلىكنى كۆرسىتىدۇ. مىسالغا، بۇ 19-ئەسىردىن كېيىن ياۋروپادا مۇشۇ دۇنيادىكى مەدەنىيەتلەرنى ئۆلچەش ئۈچۈن، يەنى يېزىقى بارمۇ، يېزىقى يوقمۇ دېگەنمۇ بىر ئۆلچەم بولۇپ قالدى. شۇنىڭ بىلەن بۇ يېزىقى بار مىللەتلەر مەدەنىي مىللەتلەر، يېزىقى بولمىغانلار مەدەنىيەتسىز مىللەتلەر. ئارخېئولوگلارمۇ يەرلەرنى قازىپ ئىزدەپ يۈرگەن ۋاقتىدىمۇ مۇشۇ يېزىقى تېپىلسا، بۇ مىللەتنى تاپقىلى بولغاچقا، يېزىقى بولغاچقا، مۇشۇ جەمئىيەتنىڭكى نېمە قىلغانلىقىنى ۋە كىم بولغانلىقىنى، بولۇپمۇ كىم بولغانلىقىنى بىلەلىگەچكە، بۇنىمۇ بىر مەدەنىي بىر باسقۇچ دەپ كۆرگەن. سەۋەبى ئەمدى مۇشۇ يېزىق ئىنسانلارنىڭكى ماۋۇ ئېسىنى، ھافىزىسىنى ساقلىيالايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئېغىزنىڭكى ئىپادە قىلالمىغان بەزى يېڭى بويۇتلارنى يارىتالايدۇ. ۋە يېزىق بىلەن ئىنساننىڭكى چۈشەنچىسىنى، تەپەككۇرىنى تېخىمۇ ئىنچىكە ۋە تېخىمۇ توغرا قىلالايدۇ دەپ كۆرگەچكە، يېزىق كۈلتۈرىگە ساھىب بولغانلارنى ئەبەقە دېگەندەك بۇنى نېمە، مەدەنىي بىر جەمئىيەت دەپ ھېساب قىلىدۇ. بۇنىڭكى تامامەن توغرا ئەمەس دەپ كۆرىمىز. مىسالىغا بۇ قەدىمكى جەمئىيەت دېگەن كىتابنى يازغان ھېنرى مورگان دېگەن بىر ئادەم بارتى. بۇنىڭكى يازغىنىغا قارىغان چاغدا، مۇشۇنداق يېزىقنى ئىجاد قىلالمىغان، ئەمما سىزىقلار بىلەن بىر مەنانى بىلدۈرەلىسە، ئاشۇمۇ يېزىققا ھېساب دەيدۇ. ئۇنداقتا بۇ چارۋىچى مىللەتلەرنىڭ كۆپى ئۆز ۋاقتىدا يېزىقى يوقتى. ئەمما ئۇلار سىزىقلار بىلەن نېمىگە، تاغلارنىڭكى تاشلارغا سىزىپ قىلغان ۋە ئۇنىڭغىمۇ بىر مەنا بەرگەن. بۇ مەنا بىلەن بىرلىكتە ئۇنىڭكىمۇ يېزىق مەدەنىيىتىمۇ ئوتتۇرىغا چىققان بولىدۇ. كېيىن مىسالغا تۈركلەرنى، تۈركىي خەلقلەرنى دەيدىغان بولساق، ھونلاردا يېزىق يوقتى. ئۇنىڭدىن كېيىنكى ھېلىقى گاۋچالار، يۈكسەك ئارابالىلار، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ تېلىلاردىمۇ يوقتى، ئەمما كۆك تۈركلەردە، ئۇيغۇرلاردا بارتى ئەمدى. شۇنىڭغا ئۇ چارۋىچى مىللەت تۇرۇپ قانداق يېزىققا ئىگە بولدى، ئېغىز، نېمە، يېزىق تىلىغا ئىگە بولدى. يېزىق تىلى ئەگەردە مەدەنىيەتنىڭكى بىر سىمۋولى بولسا، ئۇ چارۋىچى قانداق مەدەنىي بىر جەمئىيەت بولىدۇ دەپ، مۇشۇنداق ھېلىقى باشتىكى ئېنىقلاش كېيىنكى ماۋۇ ھەقىقەت بىلەن ماسلاشمايدىغان ئەھۋاللارمۇ چىقىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ يېزىق كۈلتۈرىگە ئۆتكەن ۋاقتىدا، تەبىئىي، يېزىق كۈلتۈرى بىراز قىيىن بىر كۈلتۈر. چۈنكى جىق يېزىقلارغا، ئۇقۇملارغا ۋە شۇنداقلا يېڭى بىر نەرسىلەرگە، يېڭى بىر كۆز قاراشلارغا، يېڭى بىر ئىدىيەلەرگە يېڭى كەلىمە ئىزدەش لازىم. بۇنى قىلىش قىيىن بولغاندىن كېيىن، ئىنسانلار كۆپرەك مۇشۇ ئېغىز ئەدەبىياتى بىلەن شۇغۇللىنىدۇ. شۇنىڭغا ئېغىز ئەدەبىياتى ياكى ئېغىز كۈلتۈرىنىڭكى تارىخى بىراز ئۇزاق، بەكلا ئۇزاق. مىسالغا، ئىنسان ئوغلىنىڭ ئەڭ باشتىن ئېتىبارەن شۇ ئېغىز تىلى بىلەن گەپ قىلىشىدۇ. ئېغىز تىلى بىلەن بىر يەردە تېپىشىدۇ. ئېغىز تىل بولغاچقا، بۇلار بىرلىككە كېلەلەيدۇ. پەقەت ئېغىز تىلى بىلەن ماۋۇ يېزىق تىلى ئارىسىدا بىر پەرق بار ئەمدى. يېزىق تىلى ئاۋۇ ئېغىز تىلىنىڭكى شەكىللەندۈرگەن قىسمىدۇر. بەزى ئېغىز تىلىدىكى ئىنچىكە يەرلەرنىمۇ يېزىق تىلمۇ ئۇنىڭغا يېزىپ، ئۇنىڭغا نېمە قىلىپ بېرەلمەيدۇ ئەمدى، ھېلىقى تولۇقلىيالمايدۇ. چۈنكى ئۇ كەلىمە كام بولۇپ قالسىلا، چالا بولۇپ قالسىلا قىلالمايدۇ ئۇنى. شۇنىڭ بىلەن يېزىق تىلغا ئۆتكەن ۋاقتىدا ئېغىز تىلىدىكى بەزى ئىنچىكە يەرلەرمۇ يۈتۈۋەتكەن ئەھۋاللارمۇ بولىدۇ. ئەمما ئېغىز تىلىنىڭكى تەرەققىياتىغىمۇ نېمە، ماۋۇ يېزىق تىلىنىڭكى بىر تۆھپىسىمۇ بولىدۇ. نەتىجىدە يېزىق تىلى بۇ قىيىن بولغاچقا، بۇنى ئوقۇش لازىم، ئۆگىنىش لازىم، ئېسىغا ئېلىش، خاتىرىلەش لازىم ۋە ئۇنى ياخشى ئىشلىتىش لازىم. بۇلار ھەممىسى ئەمدى بىر مەكتەپكە كىرىپ ئوقۇمىغۇچە بولمايدىغان بىر ئەھۋال ئەمدى. شۇنىڭغا ئىنسانلار ئاشۇ نېمىنى تاللايدۇ ئەمدى؟ ئېغىز تىلىنى تاللايدۇ، يېزىق تىلىنى تاللىمايدۇ. يېزىق تىلىنى شۇ مەلۇم بىر قىسىم ئادەملەرنى ئىشلىتىدىغان بىر يېزىق تىلىدەك بولۇپ قالغان گەپ. ئەمدى ماۋۇ ئىنتېرنېت پەيدا بولغاندىن بېرى نۇرغۇن مۇشۇ ئاددىي ئېغىز تىل بىلەن، ئاددىي يېزىق تىل بىلەن يازالايدىغان بىر ھالغا كېلىپ قالدى ھازىر. بەلكى بۇنىڭغا نېمە، جىق كۆپ كېرەك بولمايدۇ، ھېلىقى كەلىمىلەرگە، سۆزلەرگە بەك جىق كېرەك تۇرمايدۇ. بىر كۈندە بەلكى شۇ 200 كەلىمە بولسىمۇ، نۇرغۇن دەردىنى چۈشەندۈرەلەيدىغان بىر ھالغا كەلدى. ئۇنىڭدىن باشقا، ئەمدى ماۋۇ ئىنتېرنېتنىڭكى، ما دىجىتال تېخنولوگىيەنىڭ تەرەققىياتى بىلەن ئاۋاز، رەسىم، كۆرۈنۈشلەر بىلەنمۇ ئاڭلىتالايدىغان بولغاندىن كېيىن ۋە ئېغىز تىل بىلەن ئاڭلىتالىغاندىن كېيىن، يېزىق تىلغا بەك ئەھمىيەت بەرمەيدىغان بىر ئەھۋالغا قاراپ مېڭىۋاتىدۇ ھازىر. خۇددى ئۆز ۋاقتىدا يېزىق تىلغا ئەھمىيەت بەرمىگەندەك، ھازىر ئەمدى يەنە تەكرار يېزىق تىلغا ئەھمىيەت بېرەلمەيدىغان مۇنداق بىر ۋەزىيەتمۇ شەكىللىنىۋاتىدۇ. چۈنكى ئىنسانلار تېخنولوگىيە ۋاسىتىسى بىلەن ئۆزىنى ئىپادە قىلىشتا ئاسانلاشتى، چۈنكى ئەسۋابلار كۆپەيدى. ئۇنداقتا ئەتە-ئۆگۈن يېزىق تىلمۇ قىيىن بىر ئەھۋالغا چۈشۈپ قالىدىغاندەك تۇرىدۇ. يەنى ئېغىز تىل يېڭىدىن بىر ئورنىنى ئېلىۋاتىدۇ ۋە بۈگۈنكى تېخنولوگىيەنىڭ ئاساسىدا يېڭى بىر ئېغىز تىل كۈلتۈرى يارىتىلىۋاتىدۇ دەپ كۆرىمەن. ئابدۇرېھىم دۆلەت، سىزدىن بىر سوئال سورىسام. ھازىر دەپ ئۆتكىنىمىزدەك، بۇ گەپكە يېقىن بۇ كۈلتۈرىمىزنى ياكى سۆھبەت كۈلتۈرىمىزنى بىر ئېنىقلىما بەرسىڭىز. سىز بىراز بۇرۇن نېمىنى، ئىجتىمائىي پەندىكى كېلىپ چىقىش ئەھۋالىنى دەپ ئۆتتىڭىز. ئېنىقلىما بەرسىڭىز، ئىپادىلىرىنى سۆزلەپ ئۆتسىڭىز. بولىدۇ. مەن يۇقىرىدا تىلغا ئالغان بەزى تەتقىقاتچىلارنىڭ بۇ ھەقتىكى يازمىلىرىنى ھازىر ئوقۇدۇم، ماقالىلىرىنى. ئۇلارنىڭ ھەممىنى بىر-بىرلەپ سۆزلەش بۇ قىسقا ۋاقىتتا ئاساسەن ئىمكانسىز. ئەمما مەن شۇلارنى بىر قانچە نۇقتىغا يىغىنچاقلىدىم. يەنى، ئەڭ دەسلەپتە بىر ئاغزاكى كۈلتۈرنىڭ ئالاھىدىلىكى زادى نېمىلەردىن ئىبارەت؟ ياكى ئاغزاكى كۈلتۈرنى ئاساس قىلغان جەمئىيەت قانداقراق بولۇشى مۇمكىن دېگەن مۇشۇ سوئالدا بىر قانچە نۇقتىلار بار. مەن خۇلاسىلىگەن بىرىنچى نۇقتا شۇ. بۇ ئاغزاكى كۈلتۈردە، ئاغزاكى كۈلتۈرنىڭ يارىتىلىشى، ساقلىنىشى، تارقىلىشى، ئەجدادتىن ئەۋلادقا مىراس قالدۇرۇلۇشى ئاساسەن ئىنسانلارنىڭ خاتىرىسىگە تايىنىدۇ، يەنى مېڭىسىگە تايىنىدۇ. چۈنكى ئۇچۇرلار كىتاب شەكلىدە يېزىپ خاتىرىلەنمىگەنلىكى ئۈچۈن چوقۇم بۇ يادلاش خاراكتېرلىك بولىدۇ. مەسىلەن، بىزنىڭ تۈركىي مىللەتلەرنىڭ نۇرغۇنلىغان داستانلىرى، مەسىلەن، مىسالغا ئالساق، ئوغۇزنامىگە ئوخشاش. مەسىلەن، ماناسلار، قىرغىزلارنىڭ ماناس داستانىغا ئوخشاش. يەنى ئەجدادلار بۇنى يادلىغان، يادلىغىنىغا ئاساسەن ئەستە قالدۇرۇلۇپ كەلگەن. مەسىلەن، بىزنىڭ 12 مۇقاممۇ شۇنداق. ئەگەر 12 مۇقام ئەڭ ئاخىرىدا ئاشۇ تۇردى مۇقام ئاكىمىزنىڭ خاتىرىسىگە ئاساسەن يېزىققا ئېلىنمىغان بولسا، بەلكىم ھازىر چالا قالغان بولۇشى مۇمكىن ئىدى. يەنى خاتىرىگە تايىنىدۇ. خاتىرىگە تايانغاندىن كېيىن بۇ يەردە ناھايىتى بىر ئەجەللىك بىر ئاجىزلىق بار. نۇرغۇن قىممەتلىك ئۇچۇرلار ئېغىزدىن ئېغىزغا يۆتكىلىش داۋامىدا چۈشۈپ قالىدۇ ۋە چالا قالىدۇ. شۇنىڭ بىلەن مىللىي مىراسلارنىڭ بىر پۈتۈنلۈكىگە زور دەرىجىدە تەسىر يېتىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى بۇ ئېغىزدىن ئېغىزغا يۆتكەشنىڭ ئىككىنچى بىر ھېلىقى بىر بولۇشسىز تەرىپى دەيلى. بۇ دەل ئىككىنچى ئالاھىدىلىكىدە ئەكس ئېتىدۇ. يەنى ئاغزاكى كۈلتۈرنىڭ ئىككىنچى ئالاھىدىلىكىدە، بۇنىڭدا ئىجادىيەت ئاساس ئەمەس، بەلكى تەقلىد ئاساس. چۈنكى بىز ئېغىزدىن ئېغىزغا يۆتكىگەنلىكىمىز ئۈچۈن بۇ يۆتكەش داۋامىدا كۆپىنچە بۇنىڭغا ئۆزىمىزنىڭ ئەمگىكىنى، ئۆزىمىزنىڭ ئىجادىيىتىنى قوشمايمىز. پەقەت ئەسلى مەۋجۇت بىر بايلىقنى يادلاش ياكى ئەستە ساقلاش يولى بىلەن ئىككىنچى بىر ئەۋلادقا ياكى ئەتراپىمىزدىكىلەرگە تارقىتىمىز. شۇنىڭ بىلەن بىز بۇنىڭغا ئىجادىي ئەمگەك سىڭدۈرمەيمىز. يەنى بۇنىڭدا ئىجادىيەت ئەمەس، بەلكى تەقلىد ۋە دوراش ئاساس دېگەنلىك. شۇنىڭ بىلەن بۇمۇ بىزنىڭ تەپەككۇرىمىزغا ئاستا-ئاستا بىز بىلمىگەن ئاساستا ئۆزلىشىدۇ. يەنى ئىجادىي تەپەككۇر زور دەرىجىدە ئاجىز بولىدۇ. تەقلىدىي تەپەككۇر، يەنى دوراش بىزنىڭ تەپەككۇرىمىزدا كۈچلۈكرەك ئورۇنغا ئۆتىدۇ. ئەمدى ئۈچىنچىسى، ئاغزاكى كۈلتۈردە كونكرېت ئۇقۇملار، ئوبيېكتىپ ئۇقۇملار ئىنتايىن كۈچلۈك بولىدۇ، ئابستراكت ئۇقۇملار بىر قەدەر ئاجىز بولىدۇ. بۇ دېگەنلىك كونكرېت ئۇقۇملار دېگىنىمىزدە بىز بەش سەزگۈ ئەزايىمىز ئارقىلىق بىلەلەيدىغان، يەنى تۇتالايدىغان، كۆرەلەيدىغان، پۇرىيالايدىغان، تېگىش ئارقىلىق ھېس قىلالايدىغان بۇ خىل ئۇقۇملار ياكى بۇ خىل كونكرېت ئۇقۇملار ناھايىتى كۈچلۈك بولىدۇ. تەبىئىي ھالدا بۇ ئۇقۇملار كۈچلۈك بولغانلىقتىن، ئاغزاكى كۈلتۈردىكى جەمئىيەتنىڭ ئوبرازلىق تەپەككۇرى نەزەرىيەۋى تەپەككۇرغا قارىغاندا كۈچلۈك بولىدۇ. ئوبرازلىق تەپەككۇر دېگىنىمىز، ئەمەلىيەتتە، مەسىلەن، بىز مۇنداق دەيلى، مەسىلەن، ئەخلاق، مەسىلەن، ئەخلاققا تەۋە ۋاپادارلىق دېگەنگە ئوخشاش بۇ ئۇقۇملار ئەسلى ئابستراكت ئۇقۇملار. ئەمما ئاغزاكى كۈلتۈردە بۇ ۋاپادارلىققا ئوخشاش بىر بۇ ئەخلاق باشقىلارغا چۈشەندۈرۈلگەندە، چوقۇم مەلۇم بىر ھېكايە شەكلىدە، يەنى ئۇنىڭدا بىر ۋەقە بولغان، ئۇنىڭغا قاتناشقان پېرسوناژلار بولغان، مەسىلەن، ئۇ مەسەل ياكى چۆچەكتىكى ئوبرازلار، يەنى ئات ئېشەككە ئوخشاش ياكى توشقانغا ئوخشاش، دەرەخكە ئوخشاش، ئۇلار سۆزلەيدۇ. ۋاپادىن ئىبارەت بۇ ئەخلاقنى ئۇلار ئۆزىنىڭ ھەرىكىتى ئارقىلىق جانلاندۇرىدۇ. ۋە ئاغزاكى كۈلتۈردە مانا مۇشۇ ئابستراكت ئۇقۇملارمۇ ئوبرازلىق تىل ۋاسىتىسى ئارقىلىق جانلاندۇرۇلۇپ ئۆگىتىلىدۇ. ھەرگىز بۇ نەزەرىيەۋى شەكىلدە يېزىلمايدۇ. نەزەرىيەۋى شەكىلدە تارقىتىلمايدۇ. چۈنكى يۇقىرىدا دەپ ئۆتكىنىمىزدەك، يادلاشقا قولاي بولۇشى ئۈچۈن ئۇ چوقۇم ئوبرازلىق بولۇشى كېرەك. ئوبرازلىق بولمىغان، ۋەقە شەكلىدە بولمىغان ژانىرلارنى يادلاش ئىنتايىن قىيىن. بۇنى ئەمدى ھەممىمىز بىلىمىز. مەسىلەن، بۇنىڭغا بىر مىسال ئالساق، 1930-يىللاردا رۇسىيەلىك بىر پسىخولوگ ئالېكساندىر لۇرىيا ئىسىملىك بىرسى ئۆزبېكىستان ۋە قىرغىزىستاننىڭ ناھايىتى چەت رايونلىرىدىكى كىشىلەرنى، شۇلارنىڭ ئۈستىدە تەتقىقات ئېلىپ بېرىپتىكەن. يەنى شۇلارنىڭ ئاغزاكى كۈلتۈرىنىڭ ئۇلارنىڭ تۇرمۇشىغا كۆرسەتكەن تەسىرى ۋە شۇ كىشىلەردىكى ئىپادىسىنى تەتقىق قىلغاندا، ئۇ مۇشۇنى ھېس قىلغان. يەنى بۇ كىشىلەرنىڭ ھېلىقى تەپەككۇردا ئوبرازلىق تەپەككۇرنىڭ ناھايىتى كۈچلۈك ئىكەنلىكىنى، مەسىلەن، ئۇلاردىن ھېلىقى مۇشۇ ماتېماتىكىدىكى ئۈچ بۇلۇڭ، تۆت بۇلۇڭ، كۋادرات، كۇب دېگەن نەرسىلەرنى سورىغان ۋاقىتتا بۇلار بۇنى چۈشىنەلمەي، مەسىلەن، بۇنى كونكرېت ئۇقۇملار بىلەن چۈشەندۈرگەن. مەسىلەن، كونكرېت شەكىللەر بىلەن. تۆت بۇلۇڭ دېگەن نەرسىلەرنى ئىشىككە ئوخشاش، يۇمىلاق دېگەن شەكىلنى چەمبەرگە ئوخشاش دېگەن شەكىللەر بىلەن سۆزلىگەن ۋە شۇنداق چۈشەندۈرگەن ۋاقىتتا ئانىڭدىن كېيىن ئۇنى ئاڭقىرالىغان. ئەمدى تۆتىنچىسى، ئاغزاكى كۈلتۈردە ئۇقۇملار كاتېگورىيەگە ئايرىلمايدۇ ياكى كاتېگورىيەگە ئېنىق ئايرىلمايدۇ دەيدۇ. ئەمدى ھەممىمىز بىلىمىز، بۇ كاتېگورىيەگە ئايرىش ئەڭ دەسلەپتە مۇشۇ ئىلىمنىڭ شەكىللىنىشىنىڭ دەسلەپكى قەدىمى ئەمدى. يەنى ئوخشاش تۈردىكى مەنالارنى ئوخشاش تۈرگە ئايرىيالىغان ۋاقىتتا، ئانىڭدىن كېيىن بۇ جەمئىيەتتە ئاستا-ئاستا بىلىم شەكىللەندى دېسەك بولىدۇ. مانا ھازىر مەن تىلغا ئالغان ئالېكساندىر لۇرىيا مۇنداق سوئال سورىغان ئۇ كىشىلەردىن. ھەرە، يەنى بىز ياغاچ ھەرە دەيدىغان ھەرە، ئاندىن كېيىن پالتا، بولقا، تۆتىنچىسى كۆتەك. مۇشۇ تۆت ئۇقۇمنى سىز ئوخشىمىغان كاتېگورىيەگە ئايرىپ بېقىڭ دېگەن ۋاقىتتا، ئۇ يەرلىك خەلق ئۇلارنىڭ نېمىلىكى ھەققىدە پىكىر يۈرگۈزۈشتىن بەكرەك ئۇلارنىڭ نېمىگە يارايدىغانلىقى، يەنى ئۇلار ئارقىلىق نېمە ئىش قىلغىلى بولىدىغانلىقىنى بەكرەك ئاساس قىلىپ ئويلىغان. شۇنىڭ بىلەن بۇلارنىڭ ھەممىسىنى بىر كاتېگورىيەگە ئايرىغان. چۈنكى ئۇلار ئۈچۈن، مەسىلەن، پالتا، بۇ يەردە بولقا، ھەرىدىن ئىبارەت كونكرېت بىر ياغاچچىلىق بىلەن شۇغۇللىنىدىغان بىر ئەسۋاب ئىكەنلىكى ئاساس قىلىنماستىن، ئۇ ئوخشاش نەرسىلەر ھەممىسى، يەنى ئەسقاتىدۇ دەپ، كۆتەكنىمۇ شۇ بىر كاتېگورىيەگە ئايرىپ، بىر تۈرگە ئايرىغان. يەنى ئۇلارنى ئوخشىمىغان تۈرگە ئايرىيالمىغان. مەسىلەن، يەنە ئۇلاردىن ھېلىقى مۇنداق سوئاللارنى سورىغان ۋاقىتتا، مەسىلەن، ياغاچ دېگەن نېمە؟ دەرەخ دېگەن نېمە دېگەن سوئاللارنى سورىغاندا، ئۇلار كۈلۈپ كەتكەن. مۇشۇمۇ سوئالمۇ؟ بۇ ياغاچنىڭ نېمىلىكىنى، دەرەخنىڭ نېمىلىكىنى ھەممە ئادەم بىلىدىغۇ، دەپ جاۋاب بەرگەن. يەنى ئۇنىڭغا لوگىكىلىق بىر ئۇقۇم بېرىشتىن ئاجىز كەلگەن. بەشىنچىسى، مەنتىقىي تەپەككۇر ئاجىز كېلىدۇ دەيدۇ. بۇ ھەقتە ھېلىقى نېمىنىڭ مۇنداق بىر بايانى بار، مەن شۇنى ئوقۇپ ئۆتەي. ئوگنىڭ. ۋەقە ھادىسىلەرنى ئابستراكسىيىلەش، يەنى ئۇنى ھېلىقى تۈركچە دېسەك سويۇتلاندۇرۇش، تۈرگە ئايرىش، شەرھلەش ۋە تەھلىل قىلىش ساۋادى بولمىغان كىشىلەر قىلالايدىغان ئىش ئەمەس. چۈنكى ۋەقەلەرنى ئابستراكسىيىلەش، تۈرگە ئايرىش ئۈچۈن ئۇ ۋەقەلەردىن مۇئەييەن بىر مۇساپىدە تۇرۇپ، سىرتتىن قاراشقا توغرا كېلىدۇ. ئەمما يېزىق بىلمىگەن مىللەتلەر ئۆزى ياشاۋاتقان ۋەقەنىڭ بىر قەدەم سىرتىغا چىقىپ تۇرۇپ، ئۇنىڭغا قارىيالمايدۇ. ئۇنىڭ ئىچىدە تۇرغاچقا، ئۇ ھەقتە ئوبيېكتىپ پىكىر قىلىش ئىمكانىيىتى بولمايدۇ، دەيدۇ. ئەلۋەتتە، ئاغزاكى كۈلتۈردە ياشىغان كىشىلەرمۇ ئۆگىنىدۇ. ئۇلاردىنمۇ ھېلىقى مەلۇماتلىق، دانىشمەن كىشىلەر چىقىدۇ دەيدۇ. ئەمما ئۇلار ۋەقەلەر ئۈستىدە تەتقىقات ئېلىپ بېرىشتىن ئاجىز كېلىدۇ دەيدۇ. چۈنكى شۇ ۋەقەنىڭ ئىچىدە ياشىغاچقا، يېزىق ئارقىلىق ئۇنىڭدىن بىر قەدەم نېرى تۇرۇپ قاراش ئىمكانىيىتى بولمىغاچقا شۇنداق بولىدۇ دەيدۇ. يۇقىرىقىسى ھېلىقى ئاغزاكى كۈلتۈرگە ئىگە ياكى ئاغزاكى كۈلتۈر ئاساس قىلىنغان جەمئىيەتلەردىكى كىشىلەرنىڭ ئاساسلىق ھېلىقى تەپەككۇر ئالاھىدىلىكلىرى. مەن مۇشۇنچىلىك خۇلاسىلىدىم. سىلەرگە رەھمەت. ئەركىن مۇئەللىم، سىزدىن بىر سوئال سورىسام، بىزنىڭكى، يەنى ئۇيغۇرلارنىڭ، يەنى ئومۇمىي جەھەتتىن تۈركلەرنىڭكى ئەڭ بۇرۇنقى يېزىق كۈلتۈرى ياكى يازما مەنبەسى ئورخۇن ئابىدىلىرىدىن باشلىنىدۇ. سىز بىراز بۇرۇن تىلغا ئېلىپ ئۆتتىڭىز. ئورخۇن ئابىدىلىرىدە، ئۇنىڭدا مەيلى تىل جەھەتتىن بولمىسۇن، ياكى ئۇنىڭ ئىچىدىكى مەزمۇن جەھەتتىن بولمىسۇن ۋە ياكى ئۇنىڭ ھاكىمىيەت شەكلى، نۇرغۇن جەھەتتىن خېلى بىر يۇقىرى سەۋىيەنى ئىپادىلەيدۇ. ھەتتا نېمىگە قارشى، خىتايلارغا قارشى نۇرغۇن ئاگاھلاندۇرىدىغان ئىبرەت خاراكتېرلىك نېمىلەر بار، مەزمۇنلار بار. ئەمما بۇنىڭغا قارىساق، شۇنىڭغا ھۆكۈم قىلالايمىزكى، ھازىرغىچە بۇ خىتايلارغا قارشى ئاگاھلاندۇرۇلغان نۇرغۇن نەرسىلەر بىزنىڭ ھاياتىمىزدا بەك بىر ئۆزىنىڭ ئىپادىسىنى تاپماي قېلىپ قالدى. مۇشۇنداق يېزىق، مۇشۇنداق بىر بەدىئىي ئەسەر، مۇشۇنداق بىر سىياسىي ئەسەر بار تۇرۇپ، بىز بۇنى ھاياتىمىزدا ئىپادىلىيەلمەي، نۇرغۇن زىيانلارنى تارتتۇق. سىزچە بۇنىڭ سەۋەبى نېمە؟ ئەسلىندە ئېغىز تىلدا نۇرغۇن نەرسىلەرنى ئەۋلادتىن ئەۋلادقا يۆتكىگەن ۋاقتىدا يادا ئۇنىڭغا چۈشەندۈرگەن ۋاقتىدا ئەسلىندە بىر قىسىم نەرسىلەر تۈگەپ كېتىدۇ، يوقاپ كېتىدۇ. شۇنىڭغا مىسالغا، ماۋۇ ئوغۇزنامەنىڭكى نەچچە خىلى بولۇشى. مىسالغا ئەبەي دېيىلگەن ماناس داستانىنىڭكىمۇ نەچچە خىلى بولۇشى. مىسالغا، شەرقىي تۈركىستاندىكى يۈسۈپ مامايىنىڭكى نۇسخىسى تېخىمۇ كەڭ، تېخىمۇ ئۇزۇن. ئەمما قىرغىزىستاندىكى بۇ ماناسچىلارنىڭكى ئاز ۋە ئۇنىڭغا قارىغان چاغدا ھېلىقى تولۇق ئەمەس، مۇنداق دېگەندە. بۇغۇ ئېغىز تىلدىكى بىر ئالاھىدىلىكى. ئەمما يېزىق تىلدا بۇلار ھەممىسى يوقالماسلىقى لازىم. مىسالغا، ئۇ يەردە ئۆزىنىڭ نېمە ئۈچۈن بۇ يەر يۈزىنى باشقۇرىدىغانلىقىنى ۋە تەڭرىدىن قانداق كۈچ ئالغانلىقىنى، يەنى قۇت ئالغانلىقىنى ۋە شۇنداقلا خىتايدەك ۋە خىتايغا ئوخشايدىغان پۈتۈن ھاكىمىيەتنى باشقۇرىدىغانلىقىنى، ئەمما خىتاينىڭ قانداق ھىيلىگەر بولغانلىقىنى، قانداق ئالدىۋەتكەنلىكىنى، قانداق ئىشقا سالغانلىقىنى ھەممىسىنى ئېنىق يازىدۇ. ئەمما ئەبەي دېگەندەك ھېلىقى ئىنساننىڭ ئېسى بار، ماۋۇ ھافىزە بار. بۇ مېمورىدە ئەگەردە ئۇنى ئوقۇپ چۈشەنمىگەن بولسا، دېمەككى، يېزىق تىلىدا يېزىلغان تەقدىردىمۇ ئۇنىڭدىن تەجرىبە، ساۋاق ئالمايدۇ دېگەن گەپ. يەنى ئىنسان ئوغلىغا يادا بىر جەمئىيەتكە يادا بىر مىللەتكە بىر ئېغىز تىل، بىر يېزىق تىللا يەتمەيدىكەن. يەنى تىل ئارىمىزدىكى مۇناسىۋەتنى باغلاش ئۈچۈن ۋە جەمئىيەتنىڭكى بىر پۈتۈنلۈكىنى قوغداش ئۈچۈن تىل لازىم. ھەمدە بۇ جەمئىيەتنىڭكى تىل ئىشلىتىشنىڭ ئۆلچەملىك بولۇشىنىمۇ مۇشۇ يېزىق تىل جىق رول ئوينايدۇ. پەقەت ھەر ئىككى تىلدا دەيلى، بولغان تەقدىردىمۇ، ئەگەردە بىز مۇشۇنىڭكى ئۈستىدە تەپەككۇر قىلالمىغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا بۇ تىل، يېزىق تىلى بولسۇن ۋە يا ئېغىز تىل بولسۇن، ھەممىسى بولغان تەقدىردىمۇ بىر مەناسى يوق. ئەسلىندە مۇشۇ يېزىق تىل مۇشۇ سانائىيدىن كېيىنكى مىللەتلىشىش جەريانىدا چوڭ رول ئوينىغان. چۈنكى بىر جەمئىيەتتە ھەمدە ئۇلارنىڭكى تەبىرى بىلەن ھەمدە سۆزى بىلەن نېيشن، يەنى بىر نېيشننىڭ ئوتتۇرىغا چىقىشى ئۇنىڭكى يېزىق تىلىغىمۇ ئەھمىيەت بەرگەن. چۈنكى ئۇنىڭكى ئورتاق يېزىق تىلى بولغاچقا، ئۇلارنى بىر جەمئىيەت دەپ كۆرىدۇ. شۇڭلاشقا مىسالغا، بىر ئاساس مىللەت باشقا مىللەتلەرنى ھاكىمىيەت ئاستىغا ئالغان تەقدىردە، ئۇ مىللەتنىڭكى يېزىق تىلىنى ئاجىزلاشتۇرۇشقا تىرىشىدۇ. مىسالغا، خىتاي تىلىنى شەرقىي تۈركىستاندا بىرىنچى ئورنىنى تىكلەش ئۈچۈن، ئۇيغۇر يېزىق تىلىنى ئاجىزلاشتۇرۇش، ئەمما ئېغىز تىلغا بەك نېمە، بېسىم ئىشلەتمىسىمۇ بولىدۇ. چۈنكى ئېغىز تىلدا بىزدە لەھجىلەر كۆپ بولغاندىن كېيىن، ھەر رايون ئۆزىنىڭكى لەھجىسىگە ئەھمىيەت بەرگەچكە ۋە ھەممىمىزنى ئومۇمىي باغلىغان ئورتاق بىر يېزىق تىلغا ئەھمىيەت بەرمىگەن ۋاقتىدا مىللەتنىڭكى چۇۋۇلۇشى پەيدا بولىدۇ. گومىنداڭ ۋاقتىدىمۇ شۇنداق قىلغان. گومىنداڭچىلار تايۋان قېچىپ بارغان چاغدىمۇ، يەنى تايۋاندىمۇ شۇنداق ئوخشاشنى قىلغان. تايۋان تىلىنى ئاجىزلاشتۇرۇش، ئۇلارنىڭ يېزىق تىلىنىڭكى تەرەققىياتىنى توساش دېگەندەك. ئەمما بۇنىڭ تەتۈر ئەھۋالمۇ بار. مىسالغا، شىمالىي ياۋروپانىڭكى تىللارنىڭ يىلتىزلىرى بىر-بىرسىگە ئوخشايدۇ. مىسالغا، شىۋېتسىيە، نورۋېگىيە، دانىيە دېگەندەك. ئەمما بۇ ئۈچى ئۈچ دەۋلەت قۇرىمىز دەپ ئوتتۇرىغا چىققاچقا، ئاشۇ ئورتاق ئېغىز تىلدىن، يەنى يىلتىزى ئوخشاش بولغاندىن كېيىن، ئورتاق يىلتىز تىلدىن چىققان بولسىمۇ، ئەمما يېزىق تىلغا كەلگەن چاغدا مىللەت ئالاھىدىلىكىنى، يەنى نېشن ئالاھىدىلىكىنى كۆرسىتىمەن دەپ، تىلنىڭ پەرقلىق قىسمىنى جىقراق ئەھمىيەت بەردى. ۋە شۇنىڭ بىلەن بۇلار ئايرى بىر تىل بولۇپ قالدى. يەنى تىل، يېزىق تىل بۇنداق نېمىدە، مىللەتلىشىش جەھەتتە، دەۋلەت قۇرۇش جەھەتتە ۋە باشقا دەۋلەتلەر بىلەن مۇناسىۋەت قۇرغان چاغدىكى خەلقئارا مۇناسىۋەت، بۇ ئىلىمدە بىر ئالاھىدىلىكى بار. چۈنكى مۇناسىۋەتنىڭ قۇرغۇچىسى، يەنى ئاكتورى نېمە؟ دەۋلەت. باشقا ئۇ دەۋلەتكە باغلىق بولۇپ قالغان باشقا مىللەت ۋە باشقا مىللەتنىڭ تىلى بىلەن بۇ يەرگە ئوتتۇرىغا چىققىلى بولمايدۇ. يەنى سەن بىر دەۋلەت بولغاچقا، سېنىڭ تىلىڭ نېشننىڭكى تىلى بولىدۇ ۋە تىلىڭ قوغدىنىدۇ ۋە تەرەققىياتقا بىر ئىمكانلار بولىدۇ، يەنى تەرەققىي قىلدۇرۇشقا. شۇنىڭغا بۇ يېزىق تىلنىڭكى كۈچلىنىشى كەلگۈسىدە مىللەت بولۇشى ۋە باشقا دەۋلەتلەر بىلەن مۇناسىۋەت قۇرۇشى ۋە ئۇ سالاھىيىتىگە ئىگە بولۇشى جەھەتتىمۇ مۇھىم. ئەمما دەۋلەت قۇرالمىغان مىللەتلەر ئۆزىنىڭكى مۇشۇ يېزىق تىلىغا ئەھمىيەت بېرەلمەيدۇ دەپ ئويلايمەن. چۈنكى خىلمۇ خىل سەۋەبلەردىن تۈپەيلى قىلالمايدۇ، بولمىسا قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما تارىختا باشقا مىساللارمۇ بار. مىسالغا دەيلى، مۇشۇ ئورخۇن يېزىقىنى يازغان يولۇق تېكىن ئۇ يېزىقنى يېزىشنى نەدىن ئۆگەندى؟ ۋاقتىدا مۇنداق تىل نېمە كۇرسىمۇ يوقتى. مىسالغا، بىلگە كاخاننىڭكى يېزىقىدا دەيدۇ، مەن بۇنى پۈتۈن تۈرك خەلقى ئوقۇسۇن دەپ مۇ يەرگە تىكلىدىم بۇ تاشنى دەيدۇ. تىكتىم دەيدۇ. ئۇ پۈتۈن تۈركلەر دېگىنى ئەمدى كۆكتۈركتىن باشقا قالغان تۈركىي خەلقمۇ دېمەكچى. ئۇ خەلقنىڭ ھەممىسى ئوقۇيالامدۇ ئۇنى؟ دېمەك، بىر قىسىم ئادەم ئوقۇيالايدۇكى بۇ گەپنى دەۋاتىدۇ. ئۇنداق بولسا، ئۇ ئۇنى قانداق ئۆگەندى ئۇنى؟ ئەمما يولۇق تېكىننىڭ يازغان بۇ تاش يېزىقلار شۇ دەۋردىكى بىزنىڭكى ئاتا-بوۋىمىزنىڭكى تىلىنىڭ، يېزىق تىلىنىڭ ئالاھىدىلىكىنى قالدۇرۇپ قويغان بولدى. مىسالغا، 10-ئەسىردىن 13-ئەسىرگىچە، ھەتتا 15-ئەسىرگىچە تۇرپاندىكى ئۇيغۇر تىلىنىڭكى قېلىپ قېلىشى. بۇنىڭكى، بۇ تىلنىڭكى، يېزىق تىلىنىڭ قېلىپ قېلىشىنىڭكى مۇھىم بىر كىشى سىڭگۇ سالىھ توتۇن دېگەن بىر ئادەم. سىڭگۇ سالىھ بۇ ئۆزى نەچچە تىلنى بىلىدىغان ئادەمكەن. شۇنىڭغا بۇ خىتايچە، سانسكرىتچە، توخارچە تىلدىن ئۇيغۇرچىغا تەرجىمە قىلغان ئەسەرلىرى كۆپ. بەزى ئەسەرلىرى تولۇق، بەزى ئەسەرلىرى تولۇق ئەمەس. ۋە بۇ ئادەمنىڭكى شەخسىنىڭ بىر تۆھپىسى بىلەن بىرلىكتە، ئەبەيمەن دېگەن 10- ۋە 15-ئەسىردىكى ئۇيغۇر يېزىق تىلىنى قالدۇرۇپ قويغان گەپ. ئۇ يېزىپ قويمىغان بولسا، ئۇمۇ تۈگەتتى، نۇرغۇنى تۈگەتتى-دە، كۆپ تەرەپنى تۈگەتتى. مىسالغا، ئالىشىر ناۋايى. ئالىشىر ناۋايىنىڭكى ۋاقتىدا مەيلى تۈركىي خەلقى بولسۇن، مەيلى پەرس خەلقلەر بولسۇن، ھەممىسى پەرس تىلىدا يازاتتى. شېئىرنىمۇ شۇنداق يازاتتى، ئەدەبىياتنىمۇ شۇنىڭ بىلەن يازاتتى ۋە دىۋان ئەدەبىياتى دەپ تۈركىي خەلقىنىڭكى ئەدەبىيات تارىخىدىكى بىر دەۋر ئەمدى. پەقەت بۇ ئالىشىر ناۋايى يالغۇز بېشىغا مۇشۇ تۈرك تىلى بىلەن يازدى. مەيلى شېئىرنى بولسۇن، داستاننى بولسۇن ۋە قالغان ئەسەرلىرى بولسۇن، ھەپ تۈركچە بىلەن يازدى. شۇنىڭ بىلەن 15-ئەسىردىكى چاغاتاي تىلىنى قوغداپ قالغان بولدى. شۇنى دېمەكچىمەن، يەنى پۈتۈن خەلق ھەممىسى يېزىق تىلىنى بىلىپ كېتىشنىڭمۇ ھاجىتى يوق. ئەمما بۇ جەمئىيەتنىڭ ئىچىدە بۇ يېزىق تىلىنى ياخشى بىلىدىغان بىر ئادەملەر بولىدىغان بولسا، بىر گۇرۇپپىلار بولىدىغان بولسا، يەنە قوغداپ قالغىلى بولىدىكەن. مىسالىغا، ھازىرقى زامانىۋى ئۇيغۇر تىلىدا ئەڭ ياخشى ئەسەرلەر، نېمە، ماۋۇ تىلنى ئىشلەتكەن ئەڭ ياخشى ئەسەرلەر بەزى يازغۇچىلاردىن باشقا، ئۇنىڭ بىلەن بىرلىكتە تەرجىمە قىلىنغان ئەسەرلەر بار. خىتايچە رومانلاردىن تەرجىمە قىلىنغان ئەسەرلەر. مىسالغا، ئۇ يەردىمۇ يېزىق تىلىنى بەك ياخشى ئىشلەتكەن. پەقەت بۇ باشقا مىللەتنىڭكى ئۆزى مۇستەقىل بولالمىغان، ئىگىلىك ھوقۇقىغا ئىگە بولالمىغان، شۇنداقلا ئۆزىنىڭكى يېزىق تىلىنى تەرەققىي قىلدۇرۇشتا قىينالغان مىللەتلەر مۇشۇ زامانىۋى بەزى ئۇقۇملارغا قارشى يېڭى كەلىمىنى يارىتالمايدىغان ھالغا كېلىدۇ. مىسالغا، ئۇيغۇرچىدا ئاشۇ پروبلېم بار ھازىر. خەلقئارا مۇناسىۋەتتىكى نۇرغۇن ئۇقۇملارنى بىز ئىپادە قىلىشتا قىينىلىۋاتىمىز. ئىستراتېگىيە ساھەدە ئىشلەتكەن بەزى ئۇقۇملارنىمۇ ئۇيغۇرچىدا ئىشلىتەلمەيۋاتىمىز، تاپالمايۋاتىمىز. شۇنىڭغا تىل كومىتېتى بۇ مەسىلىلەرنى ھەل قىلىشقا تىرىشىش لازىم دەيمىز، ئەمما تىل كومىتېتى خىتايچە ئۇقۇمنى ئېلىپ تۇرۇپ ئۇيغۇرچىلاشتۇرىدۇ. يەنى ئاڭى خىتايچە، تىلى ئۇيغۇرچە، مۇنداق ئۇقۇملارنى يارىتىشقا تىرىشىۋاتىدۇ. بۇ مىللەتلىشىش ۋە نېيشنلىشىش جەھەتتە، يەنى ئۇلۇسلىشىش جەھەتتە بىر قىيىنچىلىق يارىتىپ قالىدۇ. ھەمدە قالغان تۈركىي خەلقىمۇ بۇ يارىتىلغان خىتايچە، ئۇيغۇرچە ئەبجەش بولغان بۇنداق بىر تىلنىمۇ باشقا تۈرك خەلقىمۇ چۈشىنىپ كېتەلمەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ تۈرك دۇنياسىندىمۇ يىراق قالىدىغان گەپ. ئەگەردە بۇ دىنىي ئۇقۇملار بولسا، ئىسلام دۇنياسىندىمۇ يىراق قالىدىغان مۇشۇنداق بىر ئەھۋاللار بولىدۇ دەپ كۆرىمەن. خوش. ئابدۇكېرىم، سىزدىن بىر سوئال سورىسام، مۇشۇ ھازىر دەپ ئۆتكىنىمىزدەك، گەپكە يېقىن بۇ ئادىتىمىز ياكى كۈلتۈرىمىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىدىكى ئىپادىلىرىنى سىز قانداقراق سۈرەتلەپ بەرمەكچى؟ بۇ ناھايىتى مۇھىم سوئال، ئەمما قىيىن سوئال ئەمدى. بۇ پەقەت مېنىڭ سۇبيېكتىپ كۆزىتىشىم ۋە خۇلاسىلىشىمگە ئاساسەن بەزى قاراشلىرىم بىلەن ئوتتۇرىغا قوياي. مېنىڭچە، بۇنىڭ ئەڭ مۇھىم بىر ئىپادىسى بايام ھېلىقى يازما كۈلتۈرنىڭ ئالاھىدىلىكىنى سۆزلىگەن ۋاقىتتا، ئاغزاكى كۈلتۈرنىڭ ئالاھىدىلىكىنى سۆزلىگەن ۋاقىتتا بىر قانچە نۇقتىنى سۆزلىدۇق. مېنىڭ قارىشىمچە، ھازىر بۇنىڭ ئەڭ مۇھىم بىر ئىپادىسى بىزنىڭ جەمئىيىتىمىزدىكى، بىزنىڭ ھېلىقى نەزەرىيەۋى ئەسەرلەرنى، پەلسەپىۋى ۋە تېخىمۇ چوڭقۇر ئىلمىي ئەسەرلەرنى ئوقۇشتىن بارغانسېرى يىراقلىشىشىمىز، ھەتتا زېرىكىشىمىز. چۈنكى ئاغزاكى كۈلتۈردە، بايام ئەركىن ئۇكاممۇ سۆزلەپ ئۆتتى، ئىشلىتىلىدىغان كەلىمىلەرنىڭ سانى ناھايىتى ئاز بولىدۇ. مەسىلەن، بىز نورمال ئالاقىدە، كۈندىلىك تۇرمۇشىمىزدا باشقىلار بىلەن پاراڭلاشقان ۋاقىتتا ئىشلىتىلىدىغان كەلىمىلەرنى ئەگەر ساناشقا توغرا كەلسە، زادى بىر قانچە يۈزدىن ئاشماسلىقى مۇمكىن. ئەمما يېزىقتا ئۇنداق بولمايدۇ. يېزىقتا ئىشلىتىلىدىغان سۆزلەر ۋە كەلىمىلەر ئىنتايىن كەڭرى، ناھايىتى كۆپ بولىدۇ. مۇشۇ يەردە بىلىش پسىخولوگىيىسى نۇقتىسىدىن بىر قانچە نۇقتىنى تەكىتلەيلى. بىزنىڭ تەپەككۇرىمىزنىڭ چوڭقۇر ياكى تېز بولۇشى، كەڭرى ياكى تار بولۇشى ئەمەلىيەتتە بىز بىلىدىغان كەلىمىلەر بىلەن ئوڭ-تاناسىپ. يەنى بىز سۆزلۈكلەرنى، كەلىمىلەرنى قانچە كۆپ بىلسەك، بىزنىڭ تەپەككۇرىمىز شۇنىڭغا چۈشلۈك ھالدا ھەم كەڭرى، ھەم جانلىق، ھەم چوڭقۇر بولىدۇ. ئەگەر ئاز بىلسەك، شۇنىڭغا لايىق ھالدا تېز بولىدۇ. چۈنكى بىزنىڭ مېڭىمىز سۆزلەر ئاساسىدا تەپەككۇر قىلىدۇ. بىلگەن سۆزلۈكلىرىمىزگە ئاساسەن تەپەككۇر قىلىمىز. شۇنداقلا سۆزلۈك بىزنىڭ مېڭىمىزدە قانچە كۆپ، قانچە مول بولسا، ئۇ ۋاقىتتا بىزنىڭ تەپەككۇر قىلىش ئىمكانىيىتىمىز شۇنچە كەڭرى بولىدۇ دېگەنلىك. سۆزلۈك بىزنىڭ مېڭىمىزدە كومپيۇتېرنىڭ قاتتىق دىسكىسىدا تۇرغاندەك تۇرمايدۇ. مەسىلەن، كومپيۇتېرنىڭ قاتتىق دىسكىسىدا ئۇچۇرلار ئوخشىمىغان مۇندەرىجىلەردە ساقلىنىدۇ ۋە بىرسى بىرسى بىلەن مۇناسىۋەتسىز. ئەمما بىزنىڭ مېڭىمىزنىڭ ئالاھىدىلىكى شۇكى، نۇرغۇن سۆزلۈكلەر بىزنىڭ مېڭىمىز تەرىپىدىن خاتىرىلەنگەن ۋاقىتتا، بۇ سۆزلۈكلەر ئەمەلىيەتتە مەلۇم بىر مەنا بىلەن بىرلىشىدۇ. ئانىڭدىن كېيىن بۇ مەنا يەنە ئايرىم تۇرماستىن، ئەتراپىدىكى نۇرغۇن ئۇقۇملار بىلەن ئاپتوماتىك مۇناسىۋەت ئورنىتىۋالىدۇ. مەسىلەن دەيلى، بىز قەلەم دېگەن بىر نەرسىنى مىسالغا ئالساق، گەرچە قەلەمنىڭ ئۆزى بىر مۇستەقىل ماددىي بىر ئۇقۇم بولسىمۇ، ماددىي بىر بارلىق بولسىمۇ، ئەمما ئۇ بىز قەلەم دېگەن نەرسىنى ئەسلىگەن ۋاقتىمىزدا مېڭىمىزدە ئاپتوماتىك ھالدا قەلەم، خەت، كىتاب، قەغەز، ھەتتا مەدەنىيەت دېگەنگە ئوخشاش نۇرغۇن ئۇقۇملار دەرھال جانلىنىدۇ. نېمىشقا؟ چۈنكى بىزنىڭ مېڭىمىز مەلۇم بىر سۆزلۈكنى ئەتراپىدىكى سان-ساناقسىز ئىمكانىيەتلەر بىلەن بىللە قوشۇپ ساقلايدۇ. ئەمدى بۇ ئارقىلىق مەن نېمە دېمەكچى دېسە، ئەگەر بىز تېخىمۇ كۆپ سۆزلۈكلەرگە ئىگە بولساق ۋە بۇ سۆزلۈكلەرگە ئىگە بولۇش، ئەلۋەتتە، بايام دېگىنىمگە ئوخشاش، نەزەرىيەۋى ئەسەرلەرنى، كىتابلارنى تېخىمۇ كۆپ ئوقۇش بىلەن ئاندىن ئەمەلگە ئاشىدۇ. ئەنە شۇنداق سۆزلۈكلەرگە ئىگە بولغان ۋاقتىمىزدا، بىزنىڭ تەپەككۇرىمىز شۇنچە كەڭرى، جانلىق بولىدۇ. مۇنداق دېگەندە، تېخىمۇ ئەقىللىق بولىمىز دېگەن گەپ. بىز ئوبرازلىقراق ئوخشاتسام، بىزنىڭ مېڭىمىز تېخىمۇ كۆپ سۆزلۈكلەر بىلەن قوراللانسا، خۇددى ھېلىقى ناھايىتى بۈك-باراقسان ئۆسكەن، ئوت-چۆپلىرى ناھايىتى مول بىر يايلاققا ئوخشاش بولسا، ئەگەر بىزنىڭ مېڭىمىز ناھايىتى ئاز سۆزلۈك بىلەن قوراللانسا ياكى مېڭىمىزدىكى سۆزلۈكنىڭ مىقدارى ناھايىتى ئاز بولسا، ئۇ ۋاقىتتا بۇ ھېلىقى ناھايىتى ئاز ئوت-چۆپ ئۆسكەن بىر تاقىر سايغا ئوخشايدۇ. ئەمدى سۆزۈمنىڭ بېشىغا يېنىپ كەلسەم، مۇنۇ سۆزلۈكلەرنى كۆپەيتىش، تېخىمۇ جىق بىلىش ئەمەلىيەتتە دەل شۇ ئىلمىي، نەزەرىيەۋى، پەلسەپىۋى ئەسەرلەرنى تېخىمۇ كۆپ ئوقۇش بىلەن بولىدۇ. ئەگەر بىز، ئەمما ھازىرقى ھالىتىمىز قانداق؟ ھازىرقى ھالىتىمىز دەل بارغانسېرى بۇ ئەسەرلەرنى ئوقۇماسلىق، بۇنىڭدىن يىراق بولۇش. شۇنداقلا بۇ ئەسەرلەرنى ئوقۇمىغانلىقىمىز ئۈچۈن ھازىر، مەسىلەن، بىز ئۆزىمىزنىڭ تەقدىرىگە مۇناسىۋەتلىك ناھايىتى مۇھىم مەسىلىلەردىمۇ بىر نەچچە سائەت ئولتۇرۇپ تەپەككۇر قىلالايدىغان بىر ئادەتتىن مەھرۇم بولۇۋاتىمىز. ھەممىمىز تىۋىتتېرلاردا، فېيسبۇكلاردا كېلىۋاتقان پارچە-پۈرەت ئۇچۇرلار ئارقىلىق پىكىر قىلىۋاتىمىز ۋە شۇ ئارقىلىق مىللەتنىڭ تەقدىرىدىن ئىبارەت بىر بۈيۈك مەسىلىگە ئۆزىمىز ناھايىتى قاپا يۈرەكلىك بىلەن كېسىم كېسىۋاتىمىز، پىچىۋاتىمىز. مېنىڭچە، مۇشۇمۇ ھېلىقى بىزنىڭ ئاغزاكى كۈلتۈرىمىزنىڭ بىزدىكى بىر ئىپادىسى دەپ ئويلايمەن. مەسىلەن، بۇنىڭغا مەن يەنە بىر مىسال ئالاي. كونكرېت مىسال. مەسىلەن، بىزدە نۇرغۇنلىغان ھېلىقى دۇنياۋى ئەسەرلەر تەرجىمە قىلىندى. دۇنياۋى ئەسەرلەر دېگىنىمدە، ھېلىقى ناھايىتى شۇ ئەسەرلەر يېزىلغان ۋاقىتتا، نەشر قىلىنغان ۋاقىتتا ناھايىتى زىلزىلە قوزغىغان، كۆپ تارقالغان، كۆپ سېتىلغان، كۆپ ئوقۇلغان ۋە ھازىرمۇ كۆپ نەقىل ئېلىنىۋاتقان ئەسەرلەر. مەسىلەن، بىرسى ئابدۇقادىر جالالىدىن تەرجىمە قىلغان ماكىياۋېللىنىڭ ھۆكۈمدارلار دەستۇرى دېگەن كىتابى. بۇ ئەمدى ئوخشىمىغان مىللەتلەر تىلىدا ھەر خىل تەرجىمە قىلىنغان. بۇ ئەسەر ئەمدى سىياسەت تارىخىدىكى ھەممە ئادەم چوقۇم ئوقۇمىسا بولمايدىغان بىر دەۋر بۆلگۈچ ئەسەر ھېسابلىنىدۇ. گەرچە بىز ئۇنىڭ ئىچىدىكى بەزى مەزمۇنلارغا قوشۇلايلى، قوشۇلالمايلى، ئەمما ئەسەرنىڭ قىممىتى ئېنىق. ئەمما بۇ ئەسەر ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىنغاندىن كېيىنمۇ، ھەتتا بۈگۈنكى كۈندە نۇرغۇن سىياسەتچىلىرىمىز، پائالىيەتچىلىرىمىز تېخى قولىغىمۇ ئېلىپ ئوقۇپ باققان بىر ئەسەر ئەمەس. ئاۋامنىڭ ئوقۇماسلىقىنى بىر يانغا قويۇپ قويايلى. مەسىلەن، يەنە بىرسى دەل شۇنىڭغا ئوخشاش ئىسلام دۇنياسىدا مەيدانغا كەلگەن بىر ئەسەر بار. بۈيۈك سەلچۇقلۇنىڭ باش ۋەزىرى نىزامۇل مۈلۈك تەرىپىدىن يېزىلغان سىياسەتنامە. ئوخشاشلا بۇ ئەسەرمۇ ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىندى، ئەمما جىق ئوقۇلمىدى. يەنە ئوخشاشلا ئىززەت بېگوۋىچ تەرىپىدىن يېزىلغان شەرق ۋە غەرب ئوتتۇرىسىدىكى ئىسلام دېگەن ئەسەرمۇ يېزىلغان ۋاقىتتا، ئەسەر ئېلان قىلىنغاندا، ئىسلام دۇنياسىدا ۋە غەرب دۇنياسىدا ناھايىتى غۇلغۇلىغا سەۋەب بولغان، تەسىر قوزغىغان بىر ئەسەر. ئەمما بۇ ئەسەرنىڭ ئۇيغۇرچىسى ئۇيغۇرلارنىڭ ئارىسىدا ئۇنداق تەسىر قوزغىغىنى يوق. ئاخىرىدا يەنە بىرنى مىسال قىلىپ ئۆتەي. ھىندىستانلىق بىر مەشھۇر ئىسلام ئالىمى بار، ئەبۇل ھەسەن نەدەۋى. بۇنىڭ ھېلىقى مۇسۇلمانلارنىڭ ئارقىدا قېلىشى بىلەن دۇنيا نېمىلەردىن مەھرۇم قالدى دېگەن بىر مەشھۇر ئەسىرى بار. بۇ ئەسەرمۇ ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىنغىلى 10 نەچچە يىل بولدى. ئەمما بۇ ئەسەرمۇ ھازىرغا قەدەر تېخى بىزدە ئۇنداق غۇلغۇلا قوزغىغىنى، مۇنازىرە قىلىنغىنى، بىزنى قايتا ئويغا سالغىنى يوق. يەنى ئېنىقراق دېسەك، تۈزۈكرەك ئوقۇلغىنى يوق. ئەڭ مۇھىمى بۇ يەردە، پاجىئەنىڭ يەنە بىر تەرىپى، ئومۇمىي ئاۋامنىڭ ئوقۇماسلىقىدىن باشقا، بىراز ھېلىقى تەربىيە كۆرگەن، ئالىي مەكتەپلەردە ئوقۇغان، مەيلى دىنىي ساھەدىكى ياكى پەننىي ساھەدىكى زىيالىيلار ياكى ئەھلى ئىلىملەرمۇ بۇ ئەسەرلەرنى تېخى تولۇق ئوقۇغىنى، مۇنازىرە قىلغىنى يوق. مانا مۇشۇلاردىن قارىغاندا بىز تېخى ھالا تېخىچە گەرچە ساۋادىمىز بولسىمۇ، ھېلىقى ھەقىقىي مەنىدىكى يېزىق كۈلتۈرىگە كۆچەلىگەن مىللەت دېيىشتىن ئادەم سەل ھېلىقى توختاپ قالىدۇ. ئەلۋەتتە، بىزنىڭ بۇنىڭدىن باشقا بىزنىڭ ناھايىتى كۆپ ئىپادىلىرى بار. مەن پەقەت ھېلىقى جانلىقراق بولسۇن دەپ مۇشۇ نەزەرىيەۋى ئەسەر ئوقۇماسلىقنىلا تىلغا ئالدىم. ئەمدى بۇندا يەنە بىر ئاخىرىدا قوشۇپ قويىدىغان بىر نەرسە، ھازىر ئېسىمگە كەلدى. 1984 دەپ جورج ئورۋېلنىڭ بىر داڭلىق رومانى بار. شۇ روماندا ھەقىقەت مىنىستىرلىكى دەيدىغان بىر مىنىستىرلىك بار. ئەمەلىيەتتە بۇ ھەقىقەت مىنىستىرلىكى پۈتۈنلەي ھەقىقەتنى باستۇرۇپ، يالغاننى يارىتىدىغان بىر مىنىستىرلىك. ئۇلارنىڭ ناھايىتى مۇھىم بىر ۋەزىپىسى بار. ئۇلارنىڭ بۇ مۇھىم ۋەزىپىسى نېمە دېسە، دەل شۇ دۆلەتتىكى خەلقنىڭ تىل ئىشلىتىش ئىمكانىيىتىنى بارغانسېرى قىسىش ۋە تارايتىش. شۇنىڭ بىلەن مۇشۇ، ھەتتا ئۇلار بىر سۆزلۈك تۈزۈپ چىقىدۇ. ئەسلىدىكى لۇغەتنىڭ ئورنىغا يېڭى لۇغەت ئىشلەپ چىقىرىدۇ. بۇ يېڭى لۇغەتنىڭ ئالاھىدىلىكى ئەسلىدىكى ئىشلىتىلىۋاتقان نۇرغۇن سۆزلۈكلەرنى ئازايتىپ، يەنى تارايتىپ، شۇ دۆلەتتە ياشاۋاتقان خەلقنىڭ، مەسىلەن، ئەركىنلىك، ئازادلىق دېگەنگە ئوخشاش ئابستراكت ئۇقۇملارنى ئويلىيالماس ھالغا كېلىش. يەنى، مەسىلەن، شۇنى ئويلاي دەپ خالىسىمۇ، ئەمما ئۇنى ئىپادىلەيدىغان سۆزلۈكنى بىلمىسە، ئاپتوماتىك ھالدا بۇلارنىڭ تەپەككۇرى رۇدىمېنتلىشىشقا باشلايدۇ دېگەن بىر ئىدىيەنىڭ تۈرتكىسىدە مۇشۇ خىزمەتنى قىلىدۇ. مەسىلەن، ئۇلار ئىنگلىزچىدىكى، مەسىلەن، ئەسكى دېگەن سۆز بار، bad. بۇ bad دېگەن سۆزنى ئېلىۋېتىپ، ئۇنىڭ ئورنىغا good، يەنى ياخشى دېگەن سۆزنى ياخشى ئەمەس دېگەن سۆزگە ئالماشتۇرىدۇ. مەسىلەن، good، ungood دەپ. يەنى سۆزلۈك قانچە ئاز بولسا، ئىنسانلار چوڭقۇر تەپەككۇر قىلالمايدۇ. ئۇلار قانچە تەپەككۇر قىلالمىغانسېرى، ھاكىمىيەت شۇنچە بىخەتەر بولىدۇ دېگەن بىر نەرسە ئۈستىگە قۇرۇلغان. مانا بىز بۈگۈن بۇنى شەرقىي تۈركىستاندا كۆرۈۋاتىمىز. يەنى ئاۋۋال بىزنىڭ تىلىمىزنى يوق قىلىش، تىلىمىز ئارقىلىق بىزنىڭ مىللىي كىملىكىمىزنىلا ئەمەس، يەنە ئەڭ مۇھىمى، بىزنىڭ تېخىمۇ تەپەككۇر قىلىش ئىقتىدارىمىزنى يوق قىلىشتىن ئىبارەت. بۇنى قوشۇپ قويۇشنى توغرا تاپتىم. سىلەرگە رەھمەت. مەن دەل مۇشۇ يەردە بىر قوشۇپ قويسام، مەسىلەن، بۇ يېزىق كۈلتۈرىدىكى، يېزىق كۈلتۈرى ئومۇملاشقان جەمئىيەتلەردە بولسا، بىر نەرسە ئۆگىنىدىغان ۋاقىتتا ئالدى بىلەن ئوقۇپ، ئۇنى مۇلاھىزە قىلىپ، تەپەككۇر قىلىپ، ئۇنىڭدىن كېيىن باشقىلارغا يېزىپ ئۆگىتىدىغان مۇنداق بىر ئادەت ئومۇملاشقان ئىكەن. ئەمما ئاغزاكى كۈلتۈر بەكرەك سۆھبەتكە ئەھمىيەت بېرىدىغان مۇنداق جەمئىيەتلەردە بولسا، باشقىلارنى ئاڭلاپ، ئاڭلاش ئارقىلىق ئۆگىنىپ بولغاندىن كېيىن، ئۇنى گەپ ئارقىلىق ئۆگىتىدىغان مۇنداق بىر ئادەت، مۇنداق بىر مېتود بەكرەك ئومۇملاشقان ئىكەن. بۇنىڭ مەنىسى شۇنداق، يەنى سىز بىر نەرسىنى ئوقۇيسىز، ئۆگىنىسىز، ئۆگىنىپ بولغاندىن كېيىن بۇنى قايتا-قايتا كاللىڭىزدا مۇلاھىزە قىلىسىز. ئۇنىڭدىن كېيىن بىردەم بۇ نەرسىنىڭ بېشىغا قايتىپ بارىسىز، ئۇنىڭدىن كېيىن ھازىرقى ۋاقىتقا قايتىپ كېلىسىز. يەنى كاللىڭىزدا كاتېگورىيەگە ئايرىيسىز، تۈرگە ئايرىيسىز. ئۇنىڭدىن كېيىن بىرلەشتۈرىسىز، بۇنىڭغا تەنقىد نۇقتىدىن قارىيالايسىز. ئەمما بۇ ئاغزاكى كۈلتۈر، يەنى بۇ سۆھبەتكە ئەھمىيەت بېرىدىغان، گەپكە ئەھمىيەت بېرىدىغان بۇنداق بىر جەمئىيەتتە بولسا، سىز ئاڭلايسىز، ئاڭلىغاندىن كېيىن ئۇنى ئۈستىدە قايتا ئويلىنىپ بولالمايسىز. يەنى ئۇ ئاشۇ مەزمۇننى تەشكىل قىلغان بارلىق ئامىللارنى بىرلەشتۈرۈپ، پارچىلاپ، ئۇنى تۈرلەرگە ئايرىشقا ئاجىز كېلىپ قالىسىز. چۈنكى سىز ئۇنداق پۇرسەت بولمايدۇ. شۇڭا تەبىئىي ھالدا سىز ئەتراپلىق تەپەككۇر قىلالمايدىغان، ئۇنى تۈرلەرگە ئايرىپ، ئېنىق-ئېنىق تۈرلەرگە ئايرىپ، ئۇنى بىرلەشتۈرۈپ، يېڭى بىر نەرسە ئوتتۇرىغا چىقارمايدىغان ھالەتكە كەپ قالىسىز. شۇڭا ھازىر سىز دېگەندەك، مەن بۇ مەزمۇننى قوشۇپ قويۇشنى مۇۋاپىق كۆردۈم. ئەركىن مۇئەللىم، دەل مۇشۇ يەردە سىزدىن بىر سوئال سورىسام، سىز ئارىمىزدىن چىققان ناھايىتى يېتىك بىر ئىلىمشۇناس. بىلىمدە ھەممىدىن مۇھىم بىر ئامىل بار، ئۇ بولسىمۇ بىر تەنقىدىي تەپەككۇر. يەنى ھەممە نەرسىگە، ۋەقە-ھادىسىلەرگە نىسبەتەن گۇمان بىلەن قاراش. بۇ ئۇيغۇرچىدىكى ھېلىقى قانداقتۇر گۇمان قىلىشتىن بەكرەك، ئاشۇ نەرسە توغرىمۇ خاتامۇ؟ ئاشۇ نەرسە كۆپرەك ئويلىنىش، توغرىلىقىنى ئىسپاتلاش ئۈچۈن ياكى خاتالىقىنى ئىسپاتلاش ئۈچۈن ئۇنى گۇمانىي نەزەر بىلەن قارىغاندىن كېيىن ئاندىن توغرا نەرسە تاپالايمىز. ئەمما ئەپسۇس، بۇ گەپكە مايىل بۇ كۈلتۈردە گۇمان قىلىشتىن ياكى تەنقىد بىلەن قاراش كۆپ ئومۇملاشمىغان. شۇڭا دەل مۇشۇ نۇقتىدا بىزدىكى بۇ بىلىمنىڭكى تەرەققىي قىلماسلىقى بىلەن مۇشۇ گەپكە مايىل ئادىتىمىزنىڭ مۇناسىۋىتى بارمۇ؟ چوقۇم بار. چۈنكى غەرب دۆلەتلەرنىڭكى ئىلمىيەتنىڭ تەرەققىياتىنىڭكى ئەڭ مۇھىم ئامىلى مۇشۇ تەنقىدىدۇر. ئەمما مۇشۇ تەنقىد كەلىمىنىڭ ماھىيىتىنى ۋە مەزمۇنىنى جەھەتتىن مۇنداق تەھلىل قىلىدىغان بولساق، بىزنىڭكىنىڭ خاتا بولغانلىقىنى كۆرىمىز. مىسالغا، بۇ غەربلىكلەر كرىتىك قىلايلى دەيدۇ. بۇ كرىتىك يالغۇزلا ئىلىمنىڭ، بىلىمنىڭ، چۈشەنچىنىڭ، پىكىرنىڭ، ئىدىيەنىڭ تەنقىدىنى قىلىدۇ. ئەمما بۇ ئۇيغۇرچىدىكى تەنقىد دېگەن ۋاقتىدا بىر ئادەمنىڭكى كاللىسىندىكى ئىدىيەسى ياكى يازغان ماقالىدىكى ئىدىيەسى، چۈشەنچە ئەمەس، ئادەمنىمۇ يىغىپ تەنقىد قىلىدۇ. ئۇ ئادەمنىڭكى فىزىكىي ئالاھىدىلىكىگىمۇ ھۇجۇم قىلالايدۇ. شۇنىڭغا بىز مۇشۇ تەنقىد كەلىمىنى ئىلمىي يەردە ئىشلىتەلمەي، ئەمدى شۇ ئىنگلىزچىدىكى كرىتىك كەلىمىنى ئەكىرىشكە مەجبۇر قېلىۋاتىدۇ. مىسال، تۈركچىدىمۇ مۇشۇنداق بىر ئەھۋال بار. مۇشۇ تەنقىد دېگەن كەلىمە ئۆز ۋاقتىدا، مىسالغا، 10-ئەسىردىن ئېتىبارەن، ھەتتا بۇندىن ئەۋۋەل، يەنى 9-ئەسىردىن ئېتىبارەن، مۇشۇ باغدادتىكى خەلىپەنىڭكى تەشۋىقى بىلەن مۇشۇ دۇنيادىكى بار كىتابنى يىغىڭلار ۋە بار بۇ بىلىمنى، بار بىلىمنى بىلىدىغان بار ئادەملەرنى ھەممىنى يىغىڭلار. بۇ يەردە بىر مەدرىسە قۇرىمىز، بۇ يەردە بىر كۇتۇپخانا قۇرىمىز. شۇنىڭغا بۇ كۇتۇپخانا بىلەن مەدرىسە بىلەن بىرلىكتە ئىلىمنى تەشۋىق قىلدى. نەتىجىدە ئىسلامنىڭكى بىر ئالاھىدىلىكى، يەنى بىرىنچى ئايەتتە بولغاندەك ئوقۇش بار. ئوقۇغاندىن كېيىن بىر تەپەككۇر قىلىش بار. تەپەككۇر قىلىش جەريانىدا تەنقىدىي بىر ئاڭ پەيدا بولۇش لازىم. نەتىجىدە بۇ دۇنيانى ھەممىمىز تونۇپ كېتەلمەيمىز، بىلىپ كېتەلمەيمىز. بۇ دۇنيانى ياراتقانما بىزنى مۇشۇ ئوقۇماق ۋە ئىلىم يولى بىلەن بۇنى ھەل قىلسۇن دەپ بىرىنچى ئايەتنى ئوقۇ دېگەن. ۋە تەپەككۇر يولى بىلەن، تەنقىدىي ئۇسلۇب بىلەن ئاخىرى ئالىم بولۇش لازىم. ئالىم بولغان چاغدا ئاللانى تونۇيسەن دەيدۇ. ئۇنداقتا ئالىم بولۇش ئۈچۈن ئاشۇ ئىلمىي سەۋىيەنىڭكى بىر يۈكسەك سەۋىيەگە كەلگەن ئادەمنى ئالىم دەيمىزغۇ. ئاشۇ ئالىم سەۋىيەگە كېلىش ئۈچۈن ئوقۇش، بىلىم ئۆگىنىش ۋە شۇنداقلا تەپەككۇر قىلالىغان تەقدىردە كېلەلەيدىغان گەپ. يەنى ئالىملار تەپەككۇر قىلالايدىغان، تەنقىدنى قىلالايدىغان ئادەملەر دېگەن گەپ. شۇنىڭغا بۇ ئورتا چاغ بويىچە، مىسالغا، مۇشۇ 10-ئەسىردىن 15-ئەسىرگىچە پۈتۈن دۇنيانىڭكى ئەڭ مەدەنىي ساھەلەر ۋە بىلىملەرنىڭكى، ئىلىملەرنىڭكى ئەڭ تەرەققىي قىلغان يەرلەر مۇسۇلمان توپراقلىرىدۇر. ۋە مۇسۇلمانلار مۇشۇ ئىلمىيەتنى ياراتقان دۇنياغا. غەربلىكلەرمۇ رېنېسسانس بىلەن تەرەققىي قىلدۇق دەيدۇ، ئەمما ئۇ يەردە دىققەت قىلىدىغان بىر نەرسە بار. بۇلارمۇ شۇ مۇسۇلمانلارنىڭ ياراتقان ئىلمىي ئەسەرلەردىن پايدىلىنىپ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىدىيە جەھەتتىن، سەنئەت جەھەتتىن، چۈشەنچە جەھەتتىنكى رېنېسسانسنى ئۇنىڭدىن كېيىن ئىلمىيەتكە قاراپ ئېلىپ باردى. مىسالغا، ئىسلامنىڭكى بىر، مۇسۇلمانلارنىڭكى بىر ئىلمىيىتىنىڭ بىر مىسالىنى ما نېمىدىن بەرگىلى بولىدۇ؟ مىسالغا، ھەدىس تەتقىقاتىدىمۇ بەرگىلى بولىدۇ. ھەدىسنى توغرا ۋە خاتانى بىلىش ئۈچۈن چوقۇم ئۇنىڭكى بىر مەنبە ۋە دەلىلى بولۇشى لازىم. شۇنىڭغا تەنقىد قىلغان چاغدا چوقۇم دەلىل ۋە مۇشۇ ئىسپاتلار بولۇش لازىم. دەلىل، ئىسپات يەتمەيدۇ. بۇنىڭكى تەپەككۇر بىلەن چۈشەندۈرۈش، ئاڭ بىلەن چۈشەندۈرۈش، ماۋۇ ئىدىيە بىلەن چۈشەندۈرۈش مەسىلىسىمۇ بار. مىسالغا، بۇ سەۋىيەگە كېلەلمىگەندىن كېيىن، ئىلىمدىن قۇرۇق قالغاندىن كېيىن، ئۇنىڭكى تەرەققىياتى بولمايدۇ. ئەۋەلقى دېگەندەك، دۇنيانىمۇ تونۇپ كېتەلمەيمىز ۋاقتىدا. دۇنيانى ياخشى تونۇيالمىغاندىن كېيىن، ئاللانىڭ تەلەپ قىلغان ئۇ سەۋىيەگىمۇ كېلەلمىگەندىن كېيىن، ئەمدى بۇ دۇنيادا قىلغان ساۋابمۇ قانچىلىك بولغانلىقىنى ئەمدى كېيىن ئۇ ئاللانىڭ ئۆزى بىلىدىغۇ. ئەمما بىزنىڭكى ئۇيغۇرلار بولسۇن ياكى باشقىلىرى، باشقا مۇسۇلمانلار، بەزى مۇسۇلمانلار بولسۇن، بۇ قۇرئانى كەرىمنىڭ دېيىلگەن بۇ خىل ئىبادەت، يەنى ئوقۇ، تەپەككۇر قىل ۋە ئالىم بول دېگەن بۇ مەرھەلىنى ياخشى چۈشەنگىنى يوق. شۇنىڭغا ئوقۇش، تەپەككۇر قىلىش ۋە شۇنداقلا ئالىم بولۇشنى بىر ئىبادەت دەپ كۆرمەيدۇ ئەمدى. كۆرمىگەندىن كېيىن ئىلىم كەينىدە قالىدىغان گەپ. ئىلىم 15-ئەسىردە كەينىدە قالغاچقا خۇراپىيلەشكەن گەپ. خۇراپىيلەشكەندىن كېيىن، تەبىئىي، نۇرغۇن سەۋەبلەر بار. ئۇيغۇرلارمۇ كەينىدە قالغان بىر ئەھۋالنى يارىتىۋاتىدۇ. ئەمدى بۇ دىنىي جەھەتتە مۇنداق، ئەمما ئىلمىي جەھەتتىمۇ شۇنداق. مىسالغا، ئەبەي ئابدۇرېھىم ئەپەندىمۇ دېدى، نۇرغۇن ئادەملەر ئوقۇمايدۇ. بولمىسا ئوقۇيالايدۇ. ساۋادى بار. مىسالغا، دۇنيانىڭ ئەڭ تونۇلغان كوممۇنىستلارمۇ نۇرغۇنى كاپىتال دېگەن كىتابنى ئوقۇغان ئەمەس. مىسالغا، ماۋزېدۇڭ ئوقۇغانمۇ؟ ھېچبىر يەردە دېمەيدۇ. كىم ئىر سېن ئوقۇغانمۇ؟ يەنى كاسترو ئوقۇغانمۇ؟ يەنى تىتو ئوقۇغانمۇ؟ يەنى سەن ماركسىزمنىڭكى نېمىسىنى ئاساس ئالغان، ئىدېئولوگىيىسىنى ئاساس ئالغان بىر شەخس كاپىتال دېگەن كىتابىنى ئوقۇش لازىم. جىق ئادەم ئوقۇمايدۇ. ئۇنىڭدىن كېيىن بىر قىسىم ئادەملەر چالا ئوقۇيدۇ. چالا ئوقۇغاندىن كېيىن چالا تەپەككۇر قىلىدۇ. چالا تەپەككۇرنىڭ نەتىجىسى چالا ئىپادىلەر بولىدۇ. چالا ئىپادىنىڭ چوقۇم بىر خاتالىرى، چالىلىقى بار. ئۇنىڭكى بەدىلىنى تۆلەشكە توغرا كېلىدۇ. بەزى ئادەملەر كىتابنىڭ ئۆزىنىمۇ چالا ئوقۇشتىنمۇ يىراق، خەقتىن تۇيۇۋالغان نەرسىنى بىلىم، ئىلىم دەپ سۆزلەپ يۈرىدۇ. ئۇنىڭدىن كېيىن جەمئىيەتنى قايمۇقتۇرىدىغانغا سەۋەب بولۇپ قالىدۇ. يەنە يىغىپ كەلگەن چاغدا ئۈچ خىل ئادەم بار. مۇشۇ بىزنىڭكى تارىخىي يادىكار بىلەن مۇناسىۋەتلىك ۋە ئىلمىي ئەسەرلەرنى ئوقۇش جەھەتتە. يەنى ئوقۇمايدىغانلار بار، چالا ئوقۇغانلار بار، قۇلاق موللىسى بار. بۇلار ھەممىسى بىر جەمئىيەتنىڭ تەرەققىياتىغا بىر پايدا ياراتمايدۇ. شۇنىڭغا بۇلار ئىلمىي ئاساس قىلغان ۋە يا بىر كىتابنىڭ قانچىنچى بېتى، قانچىنچى بۆلۈمدە مۇنداق دەپتىكەن دېمەيدۇ. بۇلار شۇ ئاغزىغا كەلگەننىلا دېگەچكە، ئېغىز تىل بۇ يەردە ناھايىتى چوڭ رول ئوينايدۇ ئەمدى. ئەمما ئۇنىڭ ياراتقان مەنپىي ئەھۋال جەمئىيەتكە بىر پايدىسى يوق، بىر مىللەتكىمۇ پايدىسى يوق. شۇڭلاشقا بىر ئىلمىي ساھەدە چوقۇم ئۈزۈپ چىقىش لازىم. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن زىيالىي بولالايدۇ، ئۇنىڭدىن كېيىن ئالىم بولالايدۇ. ئەگەردە بۇنى قىلالمىغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا بۇ ئوقۇغاننىڭمۇ بىر ماناسى يوق، قىلغان ساۋابىنىڭكىمۇ بىر ماناسى يوق. بۈگۈن ئۈچۈنمۇ پايدىسى يوق، كېلەچەك ئۈچۈنمۇ بىر پايدىسى يوق. بىر ئادەم بولۇپ بۇ دۇنيادا كۆمۈلۈپ كېتىدۇ. خوش. ئابدۇكېرىم، سىزدىن بىر سوئال سورىسام، بۇ پوستمودېرن دەۋرگە قەدەم قويغانلىقىمىز ئۇزۇن مەزگىل بولدى. ھازىر ئىنتېرنېت، تېخنولوگىيە ئاجايىپ تەرەققىي قىلدى. بىز ھەر قانداق مەلۇماتقا ئېرىشىمىز دېسەك، دەرھال قولىمىزنىڭكى ئۇچىدىلا، يەنى بارمىقىمىزنىڭ ئۇچىدىلا شۇ مەزمۇنغا كىرسەك، نۇرغۇن نەرسىگە ئېرىشەلەيمىز، نۇرغۇن نەرسە ھەققىدە مەلۇماتقا ئىگە بولالايمىز. بۇنىڭغا قاراپ مۇتەخەسسىسلەر دەيدىكى، ئىنسانلارنىڭكى نادانلىقى ھازىرقى پوستمودېرن دەۋردە تۈگەيدۇ دەپ بىر قاراشنى ئوتتۇرىغا قويغان. لېكىن بۇ ئۇنداق بولماي قالدى. يەنى مەيلى بىز سوتسىيال مېدىيادا بولمىسۇن ۋە ياكى باشقا يەردە بولمىسۇن، بۇنداق نادانلىقنىڭ تۈگىمىگەنلىكىنى، پەقەت شەكىل ئۆزگەرتكەنلىكىنى كۆرۈۋاتىمىز. ئەسلىدە بۇ مەلۇمات شۇنچە كۆپ، كىتاب شۇنچە كۆپ، يەنى ئەتراپىمىز پۈتۈنلەي بۇ مەلۇمات ياكى بىلگىلەر بىلەن قورشالغان. مۇشۇنداق ئەھۋال تۇرۇپ، بىزنىڭكى نادانلىقىمىزنى، يەنى، كۆرۈۋاتىمىز. سىز بۇنى قانداق ئىزاھلايسىز؟ ئاۋۋال شۇ نەرسىنى باشتا سۆزلەش لازىم. بىر نەرسىدىن خەۋەردار بولۇش شۇ نەرسىنى چۈشەنگەنلىك ئەمەس. ياكى بىر نەرسىنى يادلىۋېلىش، يادلىغان نەرسىمىزنى بىزنىڭ چۈشىنەلىگەنلىكىمىزنى بىلدۈرمەيدۇ. خۇددى شۇنىڭغا ئوخشاش بۈگۈنكى دەۋردە بىزنىڭ ئۇچۇرلارغا قانچىلىك ئاسان ئېرىشەلىشىمىز، ھەتتا ھەر كۈنى ئۇچۇر ئاستىدا بومباردىمان بولۇپ ياشىشىمىز، بىزنىڭ شۇ ئۇچۇرلارنىڭ ھەممىسىنى چۈشىنەلەيدىغانلىقىمىزنى ۋە ئۇ ئۇچۇرلارنى ئۆزىمىزنىڭ مەنپەئەتى ئۈچۈن پايدىلىق پايدىلىنالايدىغانلىقىمىزنى بىلدۈرمەيدۇ. بۇنىڭ ئۈچۈن بىزدە شۇ ئۇچۇرلارنى رەتلىيەلەيدىغان، شۇ ئۇچۇرلارنىڭ توغرا ۋە خاتاسىنى، پايدىلىق پايدىسىزىنى، قىممەتلىك ۋە قىممەتسىزىنى ئايرىيالايدىغان بىر تەنقىدىي بىر كاللا تەپەككۇر بولۇشى لازىم. مۇئەييەن بىر پىكىر ئاساسى ۋە ئىلىم جۇغلانمىسى بولۇشى لازىم. ئەگەر ئۇنداق نەرسە بولمىغان ئەھۋال ئاستىدا، مانا ھازىر بەزى ئالىملار شۇنداق دەۋاتىدۇ. ھازىر سىز دېگەندەك ھېلىقى ئىنتېرنېت دەۋرىدە ئەمدى نادانلىق ئاخىرلىشىدۇ دېگەن بولسا، ھازىر كېيىنكى نادانلىق دەيدىغان ئۇقۇم پەيدا بولدى. يەنى پوست ئىگنورانس. يەنى كېيىنكى نادانلىق دەيدىغان ئۇقۇم ئەمەلىيەتتە دەل مۇشۇ ئىنتېرنېت دەۋرىگە قويۇلغان بىر ئۇقۇم. ھەممىمىز ھەممە نەرسىنى ئوقۇۋاتىمىز، كۆرۈۋاتىمىز، ئەمما مەسىلەن، بەزىلىرىمىز ئاڭلىغانلا نەرسىگە، كۆرگەنلا نەرسىگە ئىشىنىۋاتىمىز. ئىشەنگەنلىكىمىز ئۈچۈن شۇ نەرسىنىڭ ئەقىلگە ئۇيغۇنمۇ ئەمەسمۇ، مەنتىققە ئۇيغۇنمۇ ئەمەسمۇ، لوگىكىغا ئۇيغۇنمۇ ئەمەسمۇ، ئانىڭدىن كېيىن پايدىلىقمۇ ئەمەسمۇ، زادى بۇ نېمە مەقسەتتە تارقىتىلغان دېگەندەك سوئاللارنى سوراشتىن ئاجىز بولغانلىقىمىز ئۈچۈن دەرھال ئىشىنىمىز، دەرھال تارقىتىمىز. ئانىڭدىن كېيىن ئۇنىڭ يالغان ئىكەنلىكى چىققان ۋاقىتتا پۇشايمان قىلىۋاتىمىز. شۇڭلاشقا ھازىرقى ۋاقىتتا بىز بۇرۇنقى ھەر قانداق ۋاقىتتىكىدىنمۇ بەكرەك ئېرىشكەن ئۇچۇرلىرىمىزنى بۇ ھەقتە ھېلىقى ئانالىز ئېلىپ بارالايدىغان، تەھلىل قىلالايدىغان بىر ئەقىلگە، بىر مېڭىگە موھتاج بولۇۋاتىمىز. مېنىڭ قارىشىمچە، بۇنىڭغا ئىگە بولۇشنىڭ يولى تەنقىدىي تەپەككۇرىمىزنى تېخىمۇ كۈچلەندۈرۈش، تېخىمۇ ياخشى ئوقۇش، يەنى بايام دېگەندەك، ھېلىقى تېخىمۇ نەزەرىيەۋى ئەسەرلەرنى ئوقۇپ، مېڭىمىزنى چېنىقتۇرۇش. ئەسلى بىزنىڭ مېڭىمىزمۇ خۇددى بەدىنىمىزگە ئوخشاش چېنىقتۇرۇشقا ئېھتىياجلىق. ئۇنىڭ يولى، يەنە دېسەم، يەنە شۇ، يەنىلا كۆپرەك ئوقۇش، كۆپرەك پىكىرلىشىش، مۇنازىرىلىشىش، ئانالىز تەپەككۇرىمىزنى يۇقىرى كۆتۈرۈشتىن ئىبارەت. نوپۇزلۇق سوتسىيولوگ پاۋل دۇرانت دەپ بىر سوتسىيولوگ بار، جەمئىيەتشۇناس. ئۇنىڭ مۇشۇ ھازىرقى پوستمودېرن دەۋرىنى ناھايىتى بىر ئۇقۇم بىلەن ئىزاھلاپ ئۆتىدۇ. ئۇ بولسىمۇ سىمۇلياتسىيون، يەنى ھەممە نەرسىنى ھەقىقەتنىڭكى كۆلەڭگىسى، ھەقىقەتنىڭ سايىسى. بىز كۆرۈۋاتقان، ئاڭلاۋاتقان ياكى ئوقۇۋاتقان نەرسىنىڭ كۆپ قىسمى ھەقىقىي نەرسە بولماستىن، بەلكى ھەقىقەتنىڭ پەقەت سايىسىدىن ئىبارەت. يەنى دۇنيا سانال، يەنى سۈنئىيدىن تەشكىل تېپىۋاتىدۇ. شۇڭا بىز ھەقىقەتنى ئىگىلەش ئۈچۈن چوقۇم بۇ ئالدىمىزنى قورشىۋالغان بۇ سۈنئىي نەرسىنى بۆسۈپ ئۆتۈپ، كۆپرەك ئوقۇشقا، تەپەككۇر قىلىشقا ئېھتىياجىمىز بار دەپ شۇ قاراشنى ئوتتۇرىغا قويىدۇ. دېمەكچى بولغىنىم، بىزگە كۆرۈنگەن ئۇچۇر ياكى ئوقۇۋاتقان ھەممە نەرسە ھېچبىر زامان سىز دېگەندەك توغرا بولماسلىقى مۇمكىن، بەك بولماسلىقى مۇمكىن. ئۇ پەقەت سايە بولۇشى مۇمكىن ياكى سۈنئىي نەرسە بولۇشى مۇمكىن. مۇشۇنىڭغا دىققەت قىلىشىمىزنى سورايمەن. ئەركىن مۇئەللىم، سىز بىر تارىخچى بولۇش سۈپىتىڭىز بىلەن ھازىر بىزنىڭكى بېشىمىزغا ئاجايىپ ئېغىر پاجىئەلەر كېلىۋاتىدۇ. ھەقىقەتەن بىز ۋەھشىي زۇلۇملارنى كۆرۈۋاتىمىز. خىتايلار بىزگە قارىتا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتىدۇ. بۇنىڭغا بىز مەيلى ۋاسىتىلىك ياكى بىۋاسىتە ھالدا شاھىت بولۇۋاتىمىز. چەت ئەللەردە بۇنىڭ شاھىتلىرى بار. بىزمۇ بۈگۈنكى تېمىمىزنى دەل مۇشۇ گەپ بىلەنلا ئىپادىلەش، ئەمما بۇنى يېزىپ قالدۇرماسلىقتىن ئىبارەت بىر ناچار ئادەتنى يۇقتۇرۇۋېلىۋاتىمىز. ئەگەر بۇلارنى يېزىپ قالدۇرمىساق، بىز قانداقراق زىيان تارتىمىز؟ تارىخ دېگەن ئەمدى ئۇقۇم ئەمدى شۇ ئۆتمۈشتىكى ئىنسانلارنىڭ قىلغان ئىشلىرى. ئەمدى شەرقىي تۈركىستان ئۇيغۇرلارغا كەلسەك، يەنى شەرقىي تۈركىستان تارىخى يا ئۇيغۇر تارىخى شۇ شەرقىي تۈركىستان خەلقى ۋە يا ئۇيغۇر خەلقىنىڭ ئۆتمۈشتە قىلغان ئىشلىرى. بۇ قىلغان ئىشلارنىڭ ھەممىسىنى تارىختا، نېمە، يېزىق بىلەن يېزىپ قالدۇرالمايدۇ. بۈگۈنمۇ نۇرغۇن نەرسىنى ياشاۋاتىمىز، نۇرغۇن نەرسىلەر يېزىپ قالدۇرالمايۋاتىدۇ. بۈگۈنمۇ شۇنداق. يېزىقتىن باشقا، مىسالغا، سالغان ئۆيلەر بولسۇن ۋە يا باشقا بىر قۇرۇلۇشلار بولسۇن ۋە يا ئارخېئولوگىك تەتقىقاتتا ئىزدىنىش، مىسالغا، مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئاۋۇ نېمىگە، مەزارلىققا، قەبرىستانغا نۇرغۇن نەرسە كۆممەيدىغان بولدۇق. ئۇ ئارخېئولوگىيەمۇ ئۇ يەردە جىق نەرسە تاپالمايدۇ ئەمدى ئارخېئولوگلارمۇ. شۇنىڭغا ئاساسەن مۇشۇ يېزىققا تايىنىپ قالغان گەپ تارىخ. ئەگەردە يېزىقتا يېزىلمىغان نەرسىنى تارىخ دېمەيدۇ ئەمدى. تارىخمۇ سۈمەرلەردىن باشلايدۇ دېگەن گەپمۇ شۇ. يەنى يېزىق بىلەن باشلايدۇ. يېزىقتىن ئەۋۋەلكى تارىخنى تارىخنىڭ قاراڭلىق دەۋرى دەيدۇ. شۇنىڭغا بۇ يېزىلمىغان نەرسە تارىخقا ھېساب بولمايدۇ ئەمدى. بۇ سەۋەبتىن تۈپەيلى ماۋۇ خىتاينىڭكى مۇشۇ مانچۇر ئىمپېرىيەسىنىڭ ۋاقتىدىكى بىر ئالىمى بار، گۇڭزىجۇن دەيدىغان. شۇنىڭغا بىر مىللەتنى يوقىتىمەن دېسەڭ، ئۇنىڭ ئۆتمۈشىنى يوقىتىسە دەيدۇ. مەيلى تىل يېزىقى بولسۇن، مەيلى ئۆرپ-ئادىتى بولسۇن، مەيلى ئاشۇ قەبرىستانى بولسۇن، يەنى ئۆتمۈشىنى يوقىتىۋەتسەڭ، ئۇنىڭدىن كېيىن كەلگۈسى، بۈگۈنى ئاجىزلايدۇ، كەلگۈسى بولمايدۇ دەيدۇ. بۇ گەپ بىر قىسىم توغرا، بىر قىسىم توغرا ئەمەس ئەمدى. چۈنكى تارىخى بولمىغان بەزى مىللەتلەرمۇ دەۋلەت قۇرغانلارنىمۇ كۆرۈۋاتىمىز. تارىخ بولمىغان دېگەن گەپ ھېلىقى يېزىق تارىخى بولمىغان دېمەكچى. چۈنكى تارىخ ئىلمى مۇشۇ. ئەگەردە يېزىق مەنبە بولمايدىغان بولسا، تارىخ بولمايدۇ. ئۇ ۋاقتىدا چۆچەك بولۇپ قالىدۇ. چۆچەك بىر ئىلىم-پەن ئەمەس ئەمدى. تارىخ بىر ئىلىم-پەن بولۇش ئۈچۈن چوقۇم يېزىق بىلەن يېزىلىش لازىم. مىسالغا، خىتايدا ئومۇمىيەت دېگەن ۋاقتىدا 80دىن جىق تىل باركەن. ئۇنىڭ ئىچىدە مۇشۇ 30غا يېقىن تىللارنىڭكى يېزىق تىل باركەن، بۇنىڭكى ئۈچتە ئىككىسى كېيىن مۇشۇ لاتىن ھەرپ بىلەن ياساپ قويغان يېزىق تىل. شۇ بەش-ئالتە دانە نېمە بار، مىللەت بار، ئۇلار ئۆزىنىڭكى تىلى بار. مىسالغا، بۇ يېزىقى بولمىغان مىللەتلەر يوقايدۇ، خىتايدا يوقىلىۋاتىدۇ. بۇنى قانداق بىلىۋالدۇق؟ شۇ ئۆتمۈشتىن. مىسالغا، خىتاينىڭكى كېيىنكى مۇشۇ 100 يىلدىن بېرى مۇشۇ جەرياندا نېمە بولۇپ تۈگىگەن، نېمە بولدى، نېمە بولمىدى دېگەننى بىز يېزىلغان مەنبەگە قاراپ مۇشۇ خۇلاسىگە بارالىدۇق. مىسالغا، ئەگەردە بىز يېزىق تىلىنى تەرەققىي قىلدۇرمىساق، ئاشۇ ئېغىز تىلدا قالىدىغان بولساق، بىزمۇ ئاۋۇ 80 نېمە، يېزىق تىلنىڭكى، نېمە، ئېغىز تىلدىكى نۇرغۇن مىللەتلەر يوقاپ كەتكەندەك، بىزمۇ ئەتىگۈن يوقايمىز دېگەن خۇلاسىگە كېلەلەيمىز. تارىخنىڭ بىر ئالاھىدىلىكى بۇ. يالغۇزلا بىزگە ئىلىم، نېمە، بىر بىلىمنى ھېلىقى يىغىپ بېرىش ياكى ئۆتمۈشتىكى ئادەملەر قانداق ياشايدۇ، ئۇنىڭغا قىزىقىشلا ئەمەس. بىزنى تېخىمۇ ئەقىللاندۇرۇش ۋە ئۆتمۈشنى بىلگەندىن كېيىن بۈگۈننى قانداق ياشايمىز ۋە بۈگۈن نېمە ئىش قىلساق، ئەتە نېمە ئىش بولىدۇ دېگەن ئاڭنى يارىتىدىغان بىر ئىلىم پەنى. شۇنىڭغا تارىخ ئۆگەنگەن ۋاقتىدىمۇ خاتالارنى قىلماسلىقنىمۇ بۇ يەردە ئۆگىنەلەيمىز. چۈنكى تارىختا مۇنداق، مۇنداق قىپتىكەن، خاتا بوپتىكەن. ئۇنداق بولسا بىز قىلمايلى. مىسالغا، يالغان گەپ قىلىش، غەيۋەت قىلىش بۇ ئېغىز كۈلتۈرىنىڭكى ئالاھىدىلىكى ئەمدى. مىسالغا، بۇ يېزىق تىلدا، مىسال، تارىختا يېزىق تىل بولغاچقا، ئا يەردە ساڭا بۇ غەيۋەت قىلىش، يالغان گەپ قىلىشنىڭكى قانداق مەنپىي ئەھۋال ياراتقانلىقىنى ۋە ناھايىتى يامان نەتىجە ياراتقانلىقىنى بۇ يېزىق نېمىدە ئۆگىتەلەيدۇ. ئەمما ئېغىز كۈلتۈرىندە ساڭا بۇنى تېخىمۇ ھېلىقى مۇبالىغىلىتىپ، ھېلىقى خاتالارنىمۇ دەپ بەرمەيدىغان، بولسا ئەڭ ياخشى تەرەپنى دەپ بېرىدىغان بۇ داستاندەك نېمىلەر، كۈلتۈرلەر. ئەمما يېزىق تىلىدا ئەمدى بۇ راستچىلىقنى يېزىش تارىخ تەتقىقاتچىلارنىڭكى ياكى تارىخچىلارنىڭكى بىر نېمىسى، مەجبۇرىيىتى، يەنى ھەقىقەتنى يېزىش. ئەمدى ھەقىقەت يازغان ۋاقتىدا بۇنىڭكى ھېلىقى ئاچچىق تەرىپى بار، تاتلىق تەرىپى بار. ئاچچىق تەرەپنى بۈگۈنكى ئادەملەر قوبۇل قىلالمايدۇ. بىزنىڭ ئاتا-بوۋىمىز نېمىشقا بۇ خاتالارنى قىلدى؟ ئەمما شۇ خاتادىن تۈپەيلى بۈگۈن بۇ ھالغا چۈشتۇق. مىسالغا، ئۆز ۋاقتىدا شەرقىي تۈركىستان بۇندىن ئەۋۋەلكى 200 يىل ئەۋۋەل، 300 يىل ئەۋۋەل، ئەگەردە توغرا بىر ئىشلارنى قىلغان بولسا، ئۇ زامان شەرقىي تۈركىستان بۈگۈن بۇ ھالغا چۈشۈپ قالماتتى ۋە ئۇيغۇرلارمۇ بۇ ھالغا چۈشۈپ قالماستى. يەنى ئاشۇ ۋاقتىدا قىلغان بىر خاتانىڭ بەدىلىنى نەچچە ئەسىر ئۆتەشكە توغرا كېلىدۇ. ھەم بۇ خاتانى نەدىن ئۆگىنىمىز؟ ئاشۇ تارىختىن ئۆگىنىمىز. ئاشۇ يېزىق كۈلتۈرىدىن ئۆگىنىمىز. شۇنىڭغا بۇ تارىخ بىزنى ھەم بىلىم ئۆگىتىدۇ، ھەم ئەقىل ئۆگىتىدۇ، ھەم كۆز قاراشنى ئۆگىتىدۇ، ھەمدە بۇ بىر خىل قىممەت قاراشنىمۇ يارىتالايدۇ. ئەمما بىزنىڭكى تارىخ دېگەن ۋاقتىدا بىزنىڭكى چۈشەنچىمىز ئۆتمۈشتىكى بىر ۋەقەلەرنى چۈشەندۈرۈش، ئۇنىڭكى چىسلالىرىنى، ئۇنىڭكى يىلنامىلىرىنى بىلىش، ئۇ ئەمەس. ئۇ يالغۇزلا ئۇنىڭكى ئاز بىر تەركىبى. كۆپ تەركىبى، ئەۋەلقى مەن دېگەندەك، سىياسىي، ئىقتىسادىي، مائارىپ، ئەسكەر، ئۇرۇش، جەڭ، ئۇ بۇ ھەممىنى بىلىش لازىم. بىلگەن تەقدىردە بىر پۈتۈن بولىدۇ، پۈتۈنلۈك بىر تارىخ ساڭا تەجرىبە، ساۋاق بېرەلەيدۇ. ئەگەردە بولماي قالسا، بۇ، ئۇ ۋاقتىدا تارىخ ئوقۇشنىڭكىمۇ بىر ھاجىتى قالمايدۇ ئەمدى. ئۇ ۋاقتىدا داۋاملىق ئەقىلسىزلىك ئىشنى ياكى خاتا ئىشنى تەكرارلاپ ياشاشقا توغرا كېلىدۇ ئۇ ۋاقتىدا. ئابدۇرېھىم ئەپەندىم، سىزنىڭكى ئۇنتۇپ قالغان ياكى قوشۇپ قويىدىغان تەرىپىڭىز بارمۇ؟ نۇرغۇن ياخشى سۆزلەرنى قىلىپ بەردى ئەركىن مۇئەللىم. قوشىدىغان ئالاھىدە مۇھىم گەپ يوق. ئەگەر ئاخىرىدا بىر ئېغىز گەپنى قىلىشقا توغرا كەلسە، يېزىقنى ئاساس قىلىش، ئەمەلىيەتتە ئەقىلنى ئاساس قىلىش، تەپەككۇرنى ئاساس قىلىش، بىلىمنى ئاساس قىلىش دېگەنلىكتۇر. شۇڭا شۇڭلاشقا بىز بۇ مەسىلىدە پۈتكۈل ئۇيغۇر جەمئىيىتى كاللىسىنى چوقۇم سىلكىۋېتىشى، ھېلىقى بالدۇرراق قولىمىزغا كىتاب ئېلىشىمىز لازىم دەپ ئويلايمەن. چۈنكى بىز يازماي تۇرۇپ، ئوقۇماي تۇرۇپ، ھېلىقى تەپەككۇرىمىزنى تېخىمۇ سىستېمىغا ئىگە قىلالمايمىز. بىز ئۇچراۋاتقان مەسىلىلەر ئۇ قەدەر قىيىن، ئۇ قەدەر مۇرەككەپكى، ھازىر بىزنىڭ ئەقلىمىزمۇ بۇنى ھېلىقى توغرا ئانالىز قىلىشقا يەتمەيۋاتقانلىقى ھەممىمىز ئېتىراپ قىلىدىغان بىر پاكىت. مانا مۇشۇنداق ۋاقىتتا بىز كىتابقا، ئوقۇشقا، يېزىققا تارىختىكى ھەر قانداق ۋاقىتتىكىدىنمۇ نەچچە ھەسسە ئېھتىياجلىق دەپ ئويلايمەن. رەھمەت. ئىككى قىممەتلىك مېھمىنىمىزگە كۆپ رەھمەت. قىممەتلىك كۆرۈرمەنلەر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىنىڭكى ئورۇنلاشتۇرۇشىدىكى گەپكە يېقىن، قەلەمگە يىراق ھاياتلار تېمىلىق تور مۇھاكىمە يىغىنىنى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ئىككى مېھمىنىمىز، سىلەرگىمۇ كۆپ رەھمەت. رەھمەت. سىزگىمۇ كۆپ رەھمەت.